نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. قال الله تبارك وتعالى في شأن حبيبه المطهر وأنبيائه: إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا. آمنت بالله، صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والمطمئنين والمؤمنين، والحمد لله رب العالمين. آقائے دو جہاں، سرور کائنات، فخر موجودات، رحمت للعالمین، محبوب دو عالم، آپ دی آمد پاک دی خوشی دا اے پروگرام ہے۔ ساݙا مسلک اہل سنت۔ اڄ اساں اپݨے مسلک دی تقویت دا گاہی سݨاں۔ سبحان اللہ۔ سب توں پہلے قرآن پاک دی آیت مبارکہ، إن الله وملائكته يصلون على النبي، بے شک اللہ اور اللہ دے فرشتے اپݨے نبی دی ذات تے درود بھیجیندن۔ اے ایمان والیو، تساں وی اپݨے نبی دی ذات تے درود بھیجا کرو۔ مختصراً، اللہ حکم ݙیوݨ وچ شامل، فرشتے حکم منݨ وچ شامل، اور تمام کائنات اللہ دی درگاہ وچ عرض کرݨ وچ شامل۔ اساں اللہ نوں گزارش کریں گے، اللهم صل على، پھر ایندا حکم اللہ تبارک و تعالیٰ فرشتے تے عائد فرمیندے۔ ایندے معاوضے دے اندر فرشتے، لا تعداد فرشتے، لا تعداد نوافل پڑھ کے نبی دی ذات پاک دی عظمت والا اے درود والا مقام مکمل کرے۔ آواز میری سمجھ نہ آسی کہیں ڳالھ، سپیکر سارے جہان کوں سݨاوݨ نہیں ہوندا۔ اساں تے اوہ ہیں سݨ جنہاں دا ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سارے جہان کوں سݨ ٹھیک ہے۔ میں بہتر سپیکر۔ بسم اللہ الرحمن مسلک والے اور ادب والے کوں سݨاؤ۔ اگر اساں تعریف اپݨے آقا دی نہ منݨ والے دے اڳوں کریسوں تو او چہ می‌گویاں کم و بیشاں کریسن، جنہیں دی سزا ساکوں پوسی۔ اللہ فرمائیسی، بے ادباں دے اڳوں تساں میرے نبی دی تعریف کیوں کیتی آئی؟ نہ تساں تعریف کرو ہا، نہ میرے نبی دے گلے کرن۔ تساں انہیں دے اڳوں تعریف کرو ہا جڑے منݨ والے ہن، ادب والے ہن، انہیں دے اڳوں کرو ہا۔ اساں ادب والے کوں سݨاوݨ ڳالھیں اور ادب والیاں ڳالھیں۔ سارے جہان کوں سݨاوݨا ساݙا ٹھیکہ ہے، سارے جہان دا ٹھیکہ نبییں دا ہوندا ہے، ساݙا نہیں ٹھیکہ۔ اساں گزارش اے ہے کہ حقیقت کوں پاوݨ دی خاطر چند ڳالھیں ݙسیسوں، تساں ذرا غور کریسو کہ قرآن پاک دا اصل جڑا راز ہے، او راز کون پا سڳدن، کتھوں ملدے، کیویں ملدے، اور ساکوں پاوݨ وچ کتنی کوشش کرنی چاہیے۔ سݨیا ڳئے ہوسو، قرآن پاک نہیں سݨدے، لیکن آیت مبارکہ تلاوت کیتی سے، اے مختصر ترجمہ ݙسے سے درود والی آیت دا۔ تے اللہ پاک فرمائے، میرے نبی شاہد ہے، انا ارسلنا الیکم رسولا شاہدا علیکم۔ ہر جا تے وینے پہلے اے ڳالھ ݙسینے کیونکہ ابتدا دے اندر جیڑھی ابتدا ہے او ٹھیک نہ ہوسی تاں انتہا ٹھیک کائنا ہوسی۔ کہ اساں تہاݙے رسول بھیڄے جیڑھا تہاݙے اتے گواہ۔ جیڑھا گواہ ہے او ݙیکھݨ کوں بغیر گواہ ہوندے؟ نہیں۔ جیڑھا گواہ ہے او ݙیکھدے، اور جیڑھا ݙیکھدے او سݨدا وی ہے، او گواہ ہوندے۔ جیڑھا سݨے نہ تے ایویں ݙیکھے دور کنوں، او گواہی اوندی مکمل کائنی۔ جیڑھا سݨے سہی، ݙیکھے سہی، او گواہی مکمل ہے۔ ساݙے نبی تمام کائنات دے شاہد ہن، میݙے نی، تہاݙے نی، اوں جاہ دے نی، اوں جاہ دے نی۔ عرشی، فرشی، زمین دے اندر والے، ٻاہر والے، اوڈھر والے، ظاہر، تمام چھوٹی وݙی شے، کیڑی مکوڑا، نہ ٻولݨ والے، تمام دے شاہد۔ تمام دے شاہد ہن۔ تے ول آپ شاہد ہوندے ہوئے، اے جیݙے وݙے رسول ہن، جنہیں شرف بخشے تمام جہان تے، اساݙی قسمت اچ ول اے جو ساݙی قسمت چنڳی بݨی ہے، ساݙے وارے چنڳے تھئن کہ ساکوں نبی آخر زمان ملن، او ٻہوں کمال والے رسول۔ اے آندے رہ ویسن سئیں، اے سبحان۔ میں او سوال بݨنا، تساں ٻئے کوں چا ٻلھاؤ۔ سبحان۔ نہیں کریندا۔ سبحان۔ بس، جے کوئی جتھاں جاہ مل ڳئے، ایک ہی صف میں کھڑے ہو گئے سب محمود و ایاز، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز۔ اے نبی پاک دی عظمت والی محفل اچ، ایندے اچ اعلیٰ ادنیٰ سب برابر۔ کہیں کوں اڳوں ٻلھاوݨ دی، کہیں کوں پچھوں ٻلھاوݨ دی کوئی ضرورت نہیں۔ شاہ اے، پچھوں جاہ مل ڳئی، اتھائیں ٻہے۔ گدا اے، اوکوں اڳوں جاہ مل ڳئی، اتھائیں ٻہے۔ اے نکھیڑا کریسوں تاں دنیا داری ہے۔ جیکر اے نکھیڑا کریسوں کہ جتھاں کہیں کوں میݙے نبی پاک دی عظمت دا صدقہ جاہ مل ڳئی ہے، او اتھائیں ٻہہ ڳئے، اوندے واسطے ٻہوں وݙی فضیلت ہے۔ سبحان۔ اے مراتب دنیا داری والے اتھائیں رہ ویسن۔ لیکن مرتبہ بلند او ہوسی جیڑھا اپݨے نبی ذات پاک کوں راضی کریسی، نبی کوں پسند ہوسی۔ جیں اپݨے رسول کوں راضی کیتے، او نبی دے قریب۔ ایویں ڳالھیں ہن، کیونکہ خوش ایرانی دے ہلک ہے تساں، اساݙے کول او ہے کائنا، اساں ایویں ڳالھیں نہ لائن۔ نبی شاہد، شاہد کون؟ جیڑھے ݙیکھݨ والے، سݨݨ والے اور ݙیکھݨ والے۔ سبحان۔ جیڑھے ساݙے نبی شاہد ہن، ول اساں ابتدا دے اندر شروع کیتے سے کہ مسلمان بݨے ہیں، کلمہ شریف پڑھے سے۔ ہݨ کلمہ شریف پڑھݨ دے بعد اساں پاک تھیوݨے۔ ٹھیک ہے نا سر؟ پاک تھیوݨے۔ پاکی دے اندر سب توں پہلے اساں غسل کرینے ہیں۔ غسل کرینے ہیں کہ پاݨی بھرے سے سڄے ہتھ، سب توں پہلے اساں باتھ وچ پہنچے، کپڑا تبدیل کیتے سے، دھوتی ٻدھی سے۔ دھوتی کوں بغیر غسل کائنی، کیونکہ دھوتی کپڑے کوں بغیر انسان کیویں ہوندے؟ ننگا۔ ننگا ہوندے یا کائنی؟ توڑے کمرے دے اندر کھڑے، ننگا سݙیندے یا کائنی؟ ٻولو ذرا۔ ننگا سݙیندے نا۔ ہݨ جیڑھا ننگا ہووݨا ہے، اے اچھی ڳالھ کائنی۔ اے اچھی ڳالھ، اچھی ڳالھ کائنی۔ جیڑھی ڳالھ اچھی کائنی، او اسلام وچ کائنی۔ ابتدا دے اندر ساݙیاں کافی غلطیاں ہن، جیڑھا علماء دی سستی دی وجہ کنوں اساکوں رعایت ݙے ݙتی ڳئی ہے۔ کسی جو دیوار ہوندی ہے، اوئے بھولا، جیکر دیوار ساݙی نگیج کوں ڈھکیندی ہے، تاں ول نماز ساݙی کوں اے دیوار ہی ڈھکیندی ہے۔ ول ساݙی نماز کتھوں آئی؟ نماز ہی نہیں تھی سڳدی۔ اڳوں کتنا کندھاں ہن، اڳوں کتنے مکان ہن، کتنا دیواراں ہن، پہاڑ ہن، اڳوں ہر چیز ہے۔ ول جیڑھے ویلے اساں شاور تلے دھاندے کھڑے ہوندے ہیں، قید کائنی ہوندی، ایݙے منہ ہی تھی ویندے ساݙا۔ مدینے پاک دو تھی ویندے، کعبے پاک دو منہ تھی ویندے، صابݨ چاوݨ پونے، تیل چاوݨ پونے، ایسی چیزاں پھر ݙیکھݨے، ایݙے آلے منہ تھی ویندے۔ اگر ایں پاسے اے رخ عبادت والا ہے، ایں پاسے رخ تھی ونڄے ننگی کیفیت ہے، اگر اے گناہ نہیں تھیندا، ول تاں ایݙے منہ کر کے توں پیشاب ودا کرے، ول تاں کوئی گناہ کائنی۔ فقراء نے ݙیسا ایں پاسے منہ کر کے تھک دے سٹی، اوندی 100 سال دی عبادت ختم ہو ڳئی۔ ایندا اتنا وݙا ادب ہے۔ اساں ادب والے تھی کے بے ادباں دے کٹھے ٻہہ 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 ٻہہ، ساݙی فطرت اونویں بے ادباں والی۔ آہدے نی، کالے دے کٹھے گورا ٻجھے، رنگ نہ وجھے، عادت وجھے۔ ساݙا عادتاں اونویں تھی ڳئے۔ انہاں دے کٹھے ٻہہ ٻہہ، اوکوں طعن کر، اوکوں طعن کر، اوکوں نہیں طعن کرݨا، بلکہ اپݨی چھاݨ کرݨی۔ سبحان اللہ، سبحان اپݨی چھاݨ کرݨی ہے کہ اساں کیویں ہیں؟ کیا اپݨے نبی دی ذات پاک دے حکم تے چلدے پئے ہیں؟ کیا میں ݙاڑھی رکھا گھدی ہے اور ݙاڑھی رکھاوݨ دے بعد میں اپݨے نبی دے حکم کوں منیندا پیاں؟ کائنی منیندا پیا؟ نہیں۔ انہیں ڳالھیں دی چھاݨ کرݨی۔ سب توں پہلے غسل نبی پاک دے حکم والا اور فقراء دے طریقے والا۔ کپڑا بنھو، غسل کرو، اور پھر پاݨی منہ وچ پاتے، جیویں غرغرہ کر کے کلولی کرنی ہوندی، پھر سڄے ہتھ نال نک وچ پاݨی دی چاڑھے اور انڳل پھیرے کھٻے ہتھ۔ پھر سارے وجود تے پاݨی آئے، شاور دے تلے کھڑے ہیں، پاݨی آئے، لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے سے، پاݨی نے دھو ݙتے، کلمہ نے پاک کر ݙتا۔ سبحان اللہ۔ ݙوہیں چیزاں کٹھے ہو کے پاک تھیسی۔ اے تجربہ کر گھنو کہ کوئی چیز کوں گندگی لڳ پئے، خرابی لڳ پئے، اوکوں دھو گھنو، پاݨی نال دھو گھنو۔ دھووݨ دے بعد ولا سوں سوں اوندی بو کھڑی ہوسی، اوندی بو کھڑی رہسی۔ جب تک کلمہ شریف نہ پڑھسو، بو ہوسی پئی۔ جلے کلمہ شریف پڑھسو، لا الہ الا اللہ محمد رسول اللہ ہے، جائیں رسول اللہ اکھیسو، ول جو سوں سوں اوندی بو کائنا ہوسی۔ اتھوں معلوم تھیندے دھووݨ اچ پاݨی کم لیندے اور اے بدبو کوں ختم کرݨ واسطے اور پاک کرݨ واسطے نبی دی ذات پاک دا اسم مبارک کم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے پاک کرݨ والا ہے۔ قرآن پاک دی دلیل ہے، یتلو علیکم آیاتنا ویزکیکم۔ ساݙیاں آیتیں وی تہاکوں پڑھ کے سݨیندن اور تہاکوں پاک وی کرن۔ قرآن پاک وچ اے پاک کرݨ والا ہے۔ جیڑھے پاک کرݨ والے رسول ہن، انہاں دا اسم گرامی پاک ہے۔ اے تے اسم گرامی دی برکت ہے کہ میری زبان بیکار ہے، کہیں کم دی زبان کائنی، اوندے نال وی میں اپݨے رسول دا نام گھدے، پھر وی میکوں پاک کر ݙتے۔ تے جیڑھے آپ خود رسول ہن، او پتہ نہیں کتنے پاک ہن۔ سبحان اللہ۔ انہاں دی پاکیزگی دا حد کائنی، کیونکہ آپ دی پاکیزگی تاں اللہ دی پاکیزگی ہے۔ آپ دی ذات پاک کوں ݙیکھݨ تاں اللہ دا ݙیکھݨ بݨدے، آپ دی ذات پاک دی اطاعت تاں اللہ دی اطاعت ہے۔ سبحان اللہ۔ اتنا تاں فرق ہی کائنی کھڑا۔ ایں پاروں اتھاں ذرا سنبھل کے اور بہت ہی ادب دے اندر اپݨے نبی پاک دی ذات دی سنڄاݨ کرنی۔ سنڄاݨ کرنی ہے، سب توں پہلے پاکیزہ ہووݨے، پاکیزہ ہووݨ دے بعد پھر سنڄاݨ کرنی۔ پھر حکم ہے کہ ول وضو کرو، غسل کر کے آؤ، وضو کائنی۔ متاں سمجھو ساݙا وضو ہی پیا۔ نہ، وضو دے فرائض ٻئے ہن، غسل دے فرائض ٻئے ہن۔ کلولی کرݨا، نک اچ پاݨی ݙیوݨا، سارے وجود تے پاݨی وہاوݨا، اے فرائض ہن غسل دے۔ اور ول وضو دے فرائض، منہ دھووݨا، ایویں سارا جیویں ہتھ، منہ دھووݨا، ول ٻانہاں دھووݨا، ݙوجھا فرائض، تریجھا فرائض، ول مسح کرݨا، چوتھا فرض پیر دھووݨے ڳیچے تک۔ اے چار فرض ہن۔ ہݨ اوندے فرائض ٻئے ہن، اوندے فرائض ٻئے ہن۔ وضو کنوں بغیر نماز نہیں ہوندی اور غسل کنوں بغیر وضو نہیں ہوندا۔ سبحان۔ غسل ہوسی، وضو تھیسی، پہلے پاک ہوسوں نا۔ پاک تھیوݨ نال ہے، پاک تھیوݨ نال پھر ولا اساں وضو دے قابل تھیسوں، اور ول وضو کرݨ دے بعد پھر اساں نماز پڑھݨ دے قابل تھیسوں۔ ہر شے دا اپݨا علیحدہ علیحدہ رکن ہے۔ پھر اڳے ڳالھ چلدی ہے کہ ساݙے مسلک دے اندر کجھ کمیاں ہن، انہیں کمیاں کوں دور کرݨا، اے کیوں تھیندیاں پئین کمیاں؟ انہیں دی وجہ اے ہے کہ عالم نے علم پڑھ گھدے، حکم ہی میں پڑھو، پڑھ گھنو، ول ایندی سکھو ونڄ کے کہیں فقیر کنوں، کہیں اللہ والے کنوں ونڄ کے سکھو۔ پڑھݨ اور شے ہے، سکھݨ اور شے ہے۔ خیرکم من تعلم القرآن وعلمہ، تہاݙے چوں چنڳا او ہے جیڑھا خود وی قرآن پاک سکھے اور ٻئے کوں سکھاوے۔ میں چھوٹی جئی دلیل ݙینداں سکھݨ۔ الحمدللہ رب العالمین پڑھدے ہیں اسی روز ٹائم پڑھدے ہیں۔ ایہدا معنی ہے، لفظی معنی میں لکھیا کھڑے کہ ساریاں تعریفاں اوں رب دیاں جیڑھا تمام جہان دا رب ہے، اوں اللہ دیاں، ہیں؟ اوں اللہ دیاں ساریاں تعریفاں۔ ہݨ اوں اللہ دیاں ساریاں تعریفاں کیڑھے کیڑھے تعریفاں ہیں؟ کوئی پتہ ہے؟ کیڑھا تعریفاں خدا دیاں بݨ جاندیاں؟ او چھوٹی توں چھوٹی شے، اے ولا ہݨ سکھݨ پیا ہوندے۔ پڑھݨ تھی ڳئے، معنی تھی ڳئے، ہݨ سکھݨ اچ پیا ہوندے۔ سکھݨ اچ آندا پئے، اساں آکھے، اے میز ٻہوں اچھی ہے۔ ول تحقیق کیتی سہی، ایکوں کئیں بݨایا؟ مستری بݨایا۔ ول مستری کوں کئیں بݨایا؟ اللہ نے بݨایا۔ چھوٹی توں چھوٹی شے دی تعریف کیتی سے، ہوں خالق کوں بݨائی۔ مسجد مستری بݨائی، بڑا کاریگر ہے، بڑی سوہݨی بݨائی۔ مستری کئیں بݨایا؟ خدا بݨایا۔ ایویں کوئی چیز اݙدی ہوئی نظر آئی، بھئی اے ݙاڈھی سوہݨی پریں آلی ہے، ایندے پر سوہݨے ہن، ݙاڈھے اتے چتر لڳے ہوئے ہن۔ اے چیز دی تعریف کیتی سی، ایندے پر تاں سوہݨے ہن، پر ایکوں بݨایا کئیں؟ سبحان اللہ۔ اس خالق نے بݨایا۔ مخفی طور تے، ظاہراً جیڑھی شے دی تعریف کریسوں، مخفی طور تے، دلوں ہی نہ آکھسوں، زبانوں ہی نہ آکھسوں، لیکن مخفی طور تے ہوں خالق دی تعریف اپݨے آپ تھی ویسی، آکھݨ دی لوڑ نہ پوسی۔ جتھاں آکھݨا پوندے، او تاں تعریف ڄاݨدے کوں ݙیہدے ٻیٹھے ہیں۔ او اپݨے آپ جیڑھی تعریف تھی ویندی، او خالق ہے جیڑھا نظردا ہی نہیں، ݙسدا ہی نہیں، پتہ ہی کائنی، بے مثل خدا ہے، اوندی اپݨے آپ تعریف تھی ویندی۔ پر فقراء نے ݙسائے کہ ہر چیز دی تعریف کرو، گلہ نہ کرو۔ تعریف، تمام تعریفاں اللہ دی ذات پاک دیاں بݨدیاں۔ گلہ کریسو تو ول گلہ وی ہوں ذات دا بݨدا۔ لہذا گلہ نہیں کرݨا۔ انسان ہے، کݙاہیں انسان کوں ای نہیں آکھݨا انسان خراب ہے، نہیں۔ اللہ فرمائے میں تے ٻہوں اعلیٰ انداز وچ تیار کیتا۔ لیکن انسان، ایندی فطرت دا آپ انسان ہے، لیکن فلاں بندہ ہے، اوندی فطرت خراب ہے۔ فطرت دی خرابی تھی سڳدی ہے، لیکن انسان دی بناوٹ وچ کوئی خرابی نہیں۔ ٻہوں اعلیٰ انداز وچ اللہ نے تیار کیتے، جیویں انہیں بݨائے، ایہو جیہا کوئی بݨا ہی نہیں سڳدا۔ میں نے سائیں، میں کسی، اساں جانور کوں ݙٹھے سے، جانور کوں ݙٹھے سے، اوں نے گھاہ کھادے۔ گھاہ کھاوݨ دے نال اوندے پیٹ دے تلے ݙو رڳاں کھڑیاں تھیاں۔ ہک پاسوں اوندے گھاہ دا جیڑھا کھا کھا کے تے اوں نے اڳل کر کر کے تے او جو اٹا کر رکھے، اوندا نچوڑ ساوا پاݨی بدبودار، ٻئے پاسوں ول بچا ہویا خون، او وی بدبودار۔ او ݙوہائیں ہک ایں رڳ کنوں ٻیا ایں رڳ کنوں ہے، اڳوں آ کے ہک تھی ڳئے۔ نہ کوئی مشین کھڑی ہے، نہ کوئی شے کھڑی ہے۔ ولا او تھݨے توں جو پہنچے، او سفید کھیر ہا، اوندے وچ نہ کوئی بو ہئی، نہ ہوا، نہ کجھ ہے، اور پیوݨ والے کوں چس ݙیندا۔ سبحان۔ ایہ کاریگر ہے۔ او اپݨی کاریگری نال کیویں بݨا ݙے؟ ہر کاریگر اچھی شے نال اچھی شے بݨے، لیکن اللہ او ہے بیکار چیزاں نال اعلیٰ بݨے۔ انسان کوں ݙیکھو کیویں تخلیق کر چھوڑی۔ بدبودار مادے دے وچوں بݨائے سی، ولا جیڑھلے پتر ڄم پئے، اوکوں چمدے کھڑے ہیں، ایہ سی نعمت ہے۔ بو کائنی آئی او، انہیں مادے دی بو کائنی، جیڑھے مادے نال غسل فرض تھی ڳئے، انسان ناپاک تھی ڳئے، ولا اوں ناپاکی دے وچوں جو ولا اللہ بݨاوݨ والا جو پاک ہے، ول اوں نے جیڑھا بݨایا او بالکل خوب پاک۔ سبحان اللہ۔ بݨاوݨ والے دی ڳالھ ہے نا سی۔ بݨاوݨ والا کاریگر جو پاک ہے، ول اوں او ہولا چیزاں نہیں ریہاں، کجھ نہیں رہی، او پاکیزگی، پاکیزگی ہو ڳئی۔ سبحان۔ سبحان۔ اساݙا مسلک اہل سنت دے اندر، مہربانی، اساں ٻہوں ڳالھیں ادب دے اندر جھک کے ملدے ہیں، پیریں ہتھ رکھ کے ملدے ہیں۔ استاد صاحب آ ڳئے، مولانا صاحب آ ڳئے، انہیں کوں پیر آ ڳئے، جھک کے ملدے ہیں۔ ملدے ہیں یا کائنی؟ میرے خیال اتھوں والے کائنی ملدے۔ سبحان۔ ہاں، ٻیٹھے کاوڑیاں کیوں؟ سبحان۔ میں پتا کیوں تائیں گھر ٻیٹھے رہواں درست آئی۔ سبحان۔ اللہ دے بندے، سارے ملک کوں کٹھا کرݨ دا کوئی فائدہ ہے؟ بس ݙو ڳالھیں چا کیتیاں، اللہ اللہ خیر چلا۔ بہرحال، آؤ تہاکوں او دلیل ݙینے ہیں جیندا جواب کہیں کوں نہ ملے۔ اڳوں کوئی اے نہ آکھ سڳے جو ایندا ہݨ اساں تاں اے ڳالھ بے ادبی چ آندی، ایں آندی، اوں آندی۔ شرک کتھائیں کائنی۔ شرک تھیندا ہی نہیں۔ اساں ایندی مثال ݙتی ہے۔ اے تعظیم دے اندر ہے جیڑھا، ہک پہلے مثال سݨ گھنسوں، ڳالھ ہی ساݙیاں صحیح نے۔ آویسن سمجھ تے ٹھیک ہے، نہ آسن تاں اساں تاں اپݨی ڈیوٹی بھگتاوݨی ہے جی۔ او اساں ݙوہڑے تے اے او آکھوں تاں ول نبی دی سنڄاݨ نہیں تھیندی۔ ݙوہڑے نال نبی دی سنڄاݨ نہیں تھیندی۔ نبی دی سنڄاݨ تھیندی ہے دلائل نال اور حقائق بیان کرݨ نال۔ سبحان اللہ۔ مثال ݙینے، ہک شخص آ ڳئے، ݙاڈھا نیک آدمی ہا، گرمی دا ویلا ہے، سواری دے اتے سوار ہے، اساں ونڄ کے اوندی سواری دی لغام پکڑی ہے، 2 منٹ اساں آکھیے مہربانی کرو، ساکوں دعا ہی کیتی ونڄو، 2 منٹ ٻہہ تھی ساݙے کول پاݨی پیو چا۔ اساں انہاں کوں ٻلہائے، نیک آدمی جو نظر آندا پیا ہے۔ اساں ٻلہائے 2 منٹ، انہاں دی گھوڑی کوں چھاں تے ٻدھے سے، گھوڑی کوں گھاہ گھتے سے، پاݨی پلائے سے۔ جݙاں گھاہ گھتے سے، پاݨی پلائے سے، او سوار خوش تھیا، کسی ݙیکھ، میݙی خدمت جا خود رہیا، میݙی گھوڑی کوں گھاہ گھتے نے، پاݨی پلائے نے، چھاں تے ٻدھے نے۔ اوندی گھوڑی دی آس آس جو کیتی سے، ول اوں نے کیا کیتا سے؟ اوں ہتھوں دعا ݙتی ہے، اوں ہتھوں دعا ݙتی ہے۔ خوش تھئے، سوار خوش تھئے۔ آؤ ہݨ اے ݙیہدے ہیں کہ جݙاں سوار خوش تھیندے، سواری کوں چھاں تے ٻدھݨ نال اور سواری دی آس تس کرݨ نال سوار خوش تھیندے۔ اے وجود سواری، اے جسم سواری، ایندا سوار کون ہے؟ يسألونك عن الروح۔ قل الروح من أمر ربي۔ سبحان اللہ۔ یا رسول اللہ، تساں کوں کوئی سوال کرے، روح کیڑھی شے ہے؟ تاں انہاں کوں جواب ݙیو، روح میرے رب دا امر ہے۔ ایندا سوار کون ہے؟ رب دا امر۔ روح ایندا سوار ہے، اور اے وجود سواری، وجود سواری، روح ایندا سوار۔ ہݨ اے روح دا اثر پیراں آلی جا ہے؟ روح ہے اتھاں کائنا، موئے ہوئے ہن پیر سارے۔ اتھے روح دا اثر ہے، پیراں آلی جا تے روح دا اثر ہے۔ ہتھیں آلی جا تے نویاں ڳالھیں تے تہوں ہے حیران کن ڳالھیں، کیونکہ روح دا مقام ݙاڈھا اوکھا ہوندے۔ ہتھیں آلی جا وی ہے، کنڈ تے اتھائیں روح ہے، زندہ جو ہے۔ جیڑھا زندہ ہے، روح دا تعلق ذرے ذرے، وال وال نال ہے۔ کوئی وال جو چھکو درد تھیندے، اتھائیں روح دا تعلق ہے پیا۔ ہر جا ہے زندہ کن، ہر جا۔ ہݨ پیریں تے ہتھ رکھے سے، تعظیم روح دی تھئی ہے، پیریں دی نہیں تھئی، گھوڑی دی نہیں تھئی۔ ول ایں گھوڑی دی تعظیم کیتی سے، سوار خوش تھئے۔ کون؟ روح خوش تھئے۔ روح کون ہے؟ میرے رب دا امر ہے۔ ول ٻیا کوئی ہے؟ ہے تاں او آپ مشرک کلو تھیندے پئے ہن۔ ہے تاں او ہوندا امر ہے، ہوندی تعظیم پئی تھیندی ہے۔ جیلے امر کائنی، اساں کیا کریندے پئے ہیں؟ اساں تاں چا کے ونڄ کے قبرستان ونڄ کے سمانے۔ جیلے بندہ مردے ویندے سمانے کائنی قبرستان۔ جیلے زندہ سی، اوندے پیر گھٹیندے ٻیٹھے، پیریں کوں ہتھ لیندے ٻیٹھے۔ اے شرک تھیندے۔ شرک کتھاں تھیندے؟ اے کہیں کوں ٻیٹھے گھٹیندے؟ اے سوار روح ہے، اے روح دی سواری ہے، اے تعظیم ہوں روح دی پئی تھیندے۔ روح کون ہے؟ میرے رب دا امر ہے۔ حقیقتاً ہوں رب دی تعظیم پئی تھیندے، ٻیا کہیں تھیندے؟ ٻیا کوئی ہے جو؟ چھوٹی تھی چھوٹی شے دی تعریف کیتی تے رب دی بݨدی ہے۔ اے سب توں وݙی تخلیق ہے، اعلیٰ توں اعلیٰ تخلیق ہے انسان۔ ایندی اگر تساں تعریف کریسو تاں کہیں ٻئے دی بݨسی؟ اے وی ہوندی بݨدی، کہیں دی نہیں بݨدی، ہوں خالق دی بݨدی۔ سبحان اللہ۔ کتھوں آسی شرک؟ شرک او ہے جیڑھا ہک ٻیا سمجھے، ہک ٻئے دے اڳوں جھکو، میں کہ ٻیا کوئی نظر نہیں آندا۔ أينما تولوا فثم وجه الله، جݙے ݙیکھو سارے چہرے ہوندی قدرت کمال دا۔ سبحان اللہ۔ اچھا آؤ ݙیکھو، اے بلب ہے، جڳدا کھڑے، او ٹیوب جڳدی کھڑی ہے، ٻیا جو پکھا چلا ݙیندے، او چلݨ پئے ویندے۔ انہیں کوں چلاوݨ والی کیڑھی شے ہے؟ بجلی ہے۔ چیز ہک ہے۔ اتھاں روشنی کھڑی ݙیندی ہے، اتھاں ہوا کھڑی ݙیندی ہے، اتھاں ایویں اوہو ہکو ہے، اتھاں کم ودا کریندے۔ انسان ہوندی قدرت کمال نال کم ودا کریندے۔ ٻئی جا تے بادشاہی محل دے اندر ٻیٹھے، حکم چلیندا ٻیٹھے، ٻئی جا تے نوکری دا۔ اے تمام دے اندر جو خاصیت ہے، ہوں خالق حقیقی دی۔ سبحان اللہ۔ ہوندی قدرت کمال ہے، اوں کن بغیر ٻیا ہے ہی کوئی کائنی۔ مشرک کتھوں تھیندے پئے؟ مشرک کتھوں تھیندے؟ او ہک ٻئی ڳالھ نسبت دی، جتھاں وی آکھیا ویندے سب کوں شرک ہوندا ہے۔ 2 روپے گز والا ہک کپڑا گھدے تے، 2 روپے گز والا، چھیٹ دا گھدے تے، چھیٹ دا۔ ہے تے خبر چولا بݨیا، کیا بݨیا؟ بازاروں گھنے اور 1 گز گھدے تے سارا۔ او جیلے گھن کے آئے، اوکوں تہہ چا کیتے سے، جیلے تہہ کیتے سے، تہہ کر کے اوکوں قرآن پاک دے جیلے لپیٹے تے، اوندا ناں کیا ہے؟ غلیف۔ ہے؟ اوندا ناں کیا ہے؟ غلاف۔ غلیف تے ݙیندے تھا۔ اچھا، اوندا ناں غلیف تھی ڳئے، اوندا ناں تبدیل تھی ڳئے۔ او کیوں تبدیل تھی ڳئے؟ اوندی نسبت نور نال لڳ ڳئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نور نال۔ اوئے قرآن پاک نور ہے، اے تاں اندر ہے۔ ہے صحیح؟ الحمدللہ رب العالمین حروف اندر ہن، اتوں ورقے خالی ہن، اتوں جلد ہے، اتوں ٻیا ول غلیف، ول ٻیا غلیف، ست غلیف ہن، ستیں غلیف دے پار چا چمے تے کہ قرآن پاک دی زیارت تھی ڳئی۔ اوئے کیویں تھی ڳئی؟ قرآن پاک دے حرف تاں وچ ہن، اساں اتوں چمے، اے کیویں زیارت تھی ڳئی؟ اتوں معلوم تھیندے نور دے اڳوں کوئی رکاوٹ کائنی، جتنیاں چیزاں نال لڳ سڳدیاں او وی نور تھی سڳدن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ خلافت، حق چاہیا۔ نعرۂ حیدری۔ اݙائیں کیتی وینا سئیں، جتھاں آہدن سئیں دربار تے ونڄو تاں شرک تھیندے، تاں اݙائیں کیتی وینا یار۔ پھر ول اے قرآن پاک نور ہے سئیں، ݙیکھو نا سئیں، حروف وچ اے جیڑھا خالی ورقہ ہے، چٹا کوئی ورقہ ہووے، اوندی کوئی اہمیت ہے؟ اوندی کوئی اہمیت نہیں۔ اے حروفیں دی اہمیت ہے کہ حروف جیڑھے ویلے اتے کندہ کیتن، ول ایندی اہمیت تھی ڳئی، ول چمݨ دے قابل تھی ڳیا۔ ہݨ اے جو چمیندا پئے، میں کسی ول حرفیں کوں چمو، ورقہ نہ چمو۔ جتھاں حرف لکھے نا، الحمدللہ رب العالمین، چم ݙکھاؤ کہ حرفیں کوں منہ لڳے، ورقے کوں نہ لڳے۔ اساں وی ولا تہاکوں ݙسیسوں کہ ولی دے کولوں ونڄو جو سئیں چموں نہ چموں، وہی ݙسیسوں اساں۔ ہے جی؟ او ول چمݨ کوں نے حرفیں کوں ورقہ ہی نال چمے، میں دا نسبت جو گہری ہے۔ اتے پھر جو لکھے ہوئے حرف ہن۔ ہوں ول چمݨ پونے حجریں کوں، ورقئی نال چمے ویندا۔ ایویں او ولی ہے جیڑھا کامل، انہیں ساری رات جاڳ کے عبادت کیتی اور عبادت والے نور نے اوندی مزار کوں روشن کیتے۔ معمولی جئی ہے جیڑھی ٹٹی پھٹی نماز، تاں او ایجھا ہا جیڑھا ساݙی کر، اوکوں آکھے فلانا بندہ مر ڳئے، اوندی قبر ہے۔ جتھاں ولا عبادت دا ٻہوں وݙا نور ہا، منبع ہا، سارے راتیں جاڳ کے 100 سال پورا ݙینہہ رات انہاں نے عبادت کیتی، نبی دے حکم دے مطابق نوافل پڑھے نے، عبادت کیتی ہے۔ اوں نیکی دے نور نے اوندی روشنی اوندے جسم دے نال، اوں نے اوندا ساتھ نہیں چھوڑیا۔ او اوندے جسم دے نال ہے۔ جتھاں انج دا وݙا منبع نورانیت ہے، ول جتھاں او پہنچے، ول اوندا ناں تبدیل تھی ڳیا، ول او قبر نہیں، ول او مزار ہو ڳئی۔ نور دی وجہ کنوں اوندا ناں تبدیل تھی ڳیا، ول او مزار ہو ڳئی۔ میرے سئیں فرمیندن، ادب والیاں دیاں قبراں اتے پھل چڑھائے جاون، بے ادباں دیاں قبراں اتے کتے متر جاون۔ او کہیں کوں ضرورت ہووے بے ادب کوں ڳولݨ دی، کہیں کوں نہ ودے ڳولو۔ کتا چھوڑ ݙیو، صبح اٹھو، کتا چھوڑ ݙیو، قبرستان چھوڑ ݙیو، ودا رہسی، ودا رہسی، اچے توں اچا قبراں ہوسن، کہیں تے پیشاب نہ کریسی۔ جتھاں ݙیکھسی پیو ماء دا بے ادب ہے، جیڑھا ݙیکھسی نبی دا گستاخ اور بے ادب ہے، ہوں دی قبر تے ونڄ کھڑدا۔ اساں تجربے کیتی ٻیٹھے ہیں۔ اے نکھیڑا ہے، بے ادبی توں بچݨے۔ بس گناہگار جس ویلے توبہ کریسی، اوندے بوہے اوندے واسطے کھلن، توبہ دے بوہے کھلن، اوندی بخشش تھی سڳدی ہے اور بخشش کوں مل سڳدی ہے۔ لیکن بے ادب واسطے جاہیں بے ادبی کریندے اللہ مہر لا ݙے۔ ختم۔ اللہ فرمائے، ہݨ ایندی کوئی بخشش کائنی، کوئی عبادت قبول کائنی، کوئی ریاضت قبول کائنی، کجھ شے قبول کائنی۔ جس ویلے بے ادبی نبی دی شان دی تھیسی، بس اوں ویلے ستیاناس ہو ڳیا۔ کجھ شے نہیں بھائی، ایں ڳالھ کوں بچݨے۔ باقی ایں نہ گھبراؤ، ساݙے رسول رحمت للعالمین، آپ دی ذات پاک نے محشر وچ دعا فرماوݨی، اساں آپ دی سفارش نال بخشے ویسوں۔ لیکن بچݨا کیڑھی ڳالھ کوں ہے؟ بے ادبی۔ بے ادبی۔ پیو ماء دی بے ادبی نہ ہووے اور صلحاء دی بے ادبی نہ ہووے، آپ کوں وݙیاں دی بے ادبی نہ ہووے، یعنی کہیں قسم دی بے ادبی نہ ہووے بس۔ ݙیکھو شیطان کیا کیتا سی؟ شیطان ٻہوں وݙی عبادت کیتی۔ ایویں عبادت کر کر چپے چپے تے ایویں متھا ٹیک کے ساری زمین، ساری روئے زمین تے عبادت کیتی۔ او عبادت کرݨ دے بعد ول جو امتحان آ ڳئے، اللہ دی ذات پاک نے فرمایا، میرے فرشتیو، میں اپݨا نائب ظاہر کریندا پیاں، جیلے او ظاہر کراں تاں تساں فوراً میں رب دی درگاہ دے اندر سجدہ کرائے۔ لوگ آہدن کہ آدم علیہ السلام کوں سجدہ تھئے۔ میں کہیا، اساں کائنی منیندے، آدم علیہ السلام کوں نہیں تھیا سجدہ۔ سبحان ربی الاعلیٰ آکھیا ڳئے، جتھاں سبحان ربی الاعلیٰ آکھیا ونڄے، اتھاں اللہ دی ذات کوں سجدہ تھیندے، تعظیم آدم علیہ السلام دی بݨی ہے۔ جیویں امام اڳوں نماز پڑھیندے، پڑھیندے کائنا سئیں، جماعت نال نماز پڑھے، امام اڳوں نماز پڑھیندے، مقتدی آہدن پچھوں امام دے اللہ اکبر، جیلے سجدہ جو کرن، کیا آہدن سبحان ربی الامام؟ نہیں، سبحان ربی الاعلیٰ۔ اگر سبحان ربی الامام آکھو تو ول امام کوں رب منا ڳئے، اگر سبحان ربی الاعلیٰ آکھا ڳئے تو ول سجدہ اللہ دی ذات کوں تھئے اور تعظیم امام دی تھئی۔ تعظیم امام دی، سجدہ اللہ دی ذات کوں۔ ایویں اساں منہ کعبے توں کریندے ہیں، تعظیم کعبے دی تھیندی ہے، سجدہ اللہ دی ذات کوں تھیندی ہے۔ ایویں جس ویلے اللہ دی ذات پاک نے آدم علیہ السلام کوں ظاہر فرمایا تو اللہ دی ذات پاک دے فرشتے نے عرض کیتی، مولا اساں ول رخ کݙے کروں، تیں اللہ کوں جو سجدہ کرݨے ہیں تو توں ہر پاسے، کݙے کروں رخ؟ تو اللہ فرمایا، لے آدم، میں جیڑھا اپݨا نائب ظاہر کرݨ لڳا ہیں دو رخ کر کے ول میری ذات کوں سجدہ کرائے، تاکہ نویں آوݨ والے کوں پتہ لڳے میری اڳے مخلوق ہے جیڑھی میں کوں سجدے کریندی ہے۔ پھر او سجدہ کیتا ڳیا، سبحان ربی الاعلیٰ۔ اور آدم علیہ السلام دی تعظیم اور اوکوں تعظیمی جیڑھا اے پیش کیتا ڳئے اعزاز، اللہ دی ذات دا سجدہ اعزازاً پیش کیتا ڳئے۔ جیویں کوئی افسر آندے تے اوکوں اساں مرحبا آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں اور اوکوں کئی یا کئی چیزاں اڳوں پیش کریندے ہیں۔ تے اے وی ایویں اللہ فرمائے کہ نویں آوݨ والے کوں پتہ لڳے جو میرا اللہ وی ہے اور میرے اللہ دی مخلوق وی ہے اور اوندی عبادت کرݨ والی وی ہے پہلے، اور میرے واسطے وی ہے کہ میں وی اوندی عبادت کرݨی ہے، تاکہ اوکوں ہر شے دا پتہ لڳ ونڄے۔ تے اے اللہ دی ذات پاک نے آدم علیہ السلام کوں ظاہر فرمائے اور تمام ملائکہ نے۔ ول ہݨ پچھا ڳئے شیطان کوں، تیں کیوں نہیں سجدہ کیتا؟ نہ تاں آکھ ݙے اللہ سئیں، تیں تاں آکھے فرشتیاں کوں، میں کوئی فرشتہ سی، میں تاں جن چوں ہاں۔ کوئی نہ۔ اوکوں اپݨے علم دا ناز کھڑا ہا پیا، اپݨی عبادت دا ناز کھڑا، ݙینہہ رات جو سجدے کیتے نے، ناز جو کھڑا پیا، آکھے وی، انا خیر منہ، میں آکھے اوکوں چنڳا تہوں نہیں جھکیا، میں سجدہ تہوں نہیں کیتا۔ اللہ فرمائے، نامرادا توں کیویں چنڳا ہے؟ آکھے، خلقتنی من نار و خلقتہ من طین۔ آکھے، میکوں تاں بھا چوں بݨائے، اوکوں مٹی چوں بݨائے، مٹی ادنیٰ ہے، بھا اعلیٰ ہے، لہذا میں تاں نہیں کیتا۔ اللہ فرمائے، اچھا، تیں تکبر کیتے۔ فاخرج لعنتی الی یوم الدین۔ ہوں اللہ سئیں عبادت نہیں ݙتی۔ یاد رکھائے، جتھاں بے ادبی آسی، عبادت نہیں ݙیہدا، ریاضت نہیں ݙیہدا، بلکہ ایں ݙیہدے میݙا حکم ہی منیا یا نہیں منیا۔ اللہ جو آکھ ݙتے، اللہ آکھ ݙتے کہ تساں والدین دا احترام کرو۔ اللہ آکھ ݙتے صبح دی نماز دی آئے وے، نماز پڑھ کے جو آئے، باوضو آئے وے، اڳوں اماں آ ڳئی، ابا آ ڳئے، لحظہ کھن، نبی دا حکم سمجھ کے لحظہ کھن ایویں تک کے ݙٹھے وے، اکھ نہیں بھڑکی، ایویں تک کے ݙٹھے وے کہ ہک حج دا ثواب۔ سبحان اللہ۔ آپ نے صحابہ کوں یہ فرمایا، صحابہ نے عرض کی، یا رسول اللہ، اگر تہاݙے حکم دے مطابق اساں ایویں ݙیہہ 10 دفعہ ݙیکھوں تو ول؟ آپ نے فرمایا، 10 حج دا ثواب۔ سبحان اللہ۔ چوکھا کیا کرنے؟ چوکھا روز اپݨے پیو ماء دے چہرے کوں ݙیہدے۔ چوکھا کرنے؟ کیوں؟ ساکوں اپݨے نبی دی ذات تے یقین کائنی حال۔ اگر ہووے ہا یقین، ساݙے رسول جیڑھے سچے ہن، تے ول اساں اے حج کیوں چکیندے پئے ہیں روز دا؟ کیوں چکیندے؟ کیڑھی وجہ کنوں چکیندے؟ او حج ویندے ہیں کرݨ جتھاں 2 لکھ روپیہ لڳدے، ویندے ہیں اتھاں کوئی پتہ کائنی قبول تھیوے نہ تھیوے، اتھاں بے ادبی تھی پوے ول کوئی پتہ کائنی، پر اے تاں قبول حج۔ سبحان اللہ۔ سارے رکن وچ ہن، صفا مروہ، حجر اسود، سارے رکن وچ ہن، سارے رکنیں دا ہکو منبع، والدین دے چہرے کوں تک کے ݙیکھو، نبی پاک کیجھی رحمت فرما چھوڑے۔ اللہ اکبر۔ ساݙے واسطے فیض دی ٹھاٹھ ہے، فیض دی ٹھاٹھ ہے۔ اور عبادت دے ساکوں ٻہوں وݙے، یعنی ثواب، ٻہوں وݙا ثواب حاصل کرݨ واسطے موقع نبی دی ذات پاک نے ٻہوں وݙے فرما ݙتن اور آسان فرما ݙتن، لیکن اساں ہیں جو غافل، ہیں جو غافل۔ اگر اے ساݙی غفلت نہ ہووے ہا، ݙسو حج دا کتنا ثواب تھیندے؟ ٻہوں وݙا ثواب ہے یا کائنی؟ تے ول ہے اماں ابا دے چہرے دے نال ݙیکھݨ، روز سویرے آؤ، ہوں ویلے آؤ، ݙیکھو کھڑے، لحظہ کھن ایویں ݙیکھو، ݙیہدن بس، او حج دا ثواب تھی ڳئے۔ وت فجر کوں اٹھن، وت ولا روزانہ دا حج ہے، روزانہ جے توݨی زندگی ہے، اوہو توݨی، جے توݨی اماں ابا جیندن، روز دی حج ہے۔ جیڑھا اپݨے نبی دی ذات پاک کوں سچا سمجھدے، او روزانہ حج کیتا کرے۔ آپ دا فرمان ہی سچا، آپ رسول وی سچے، آپ دا دین وی سچا۔ بے شک۔ سچے رسول ہن، آپ دے احکاماں دے اتے چلسوں، ݙیکھ گھنائے، ساݙا کوئی کجھ ہی نہ کر سڳسی۔ بے شک۔ اساں جو مار ودے پینے، ہیں پاروں پینے، ساکوں یقین ہی کائنی آیا۔ اساں حالی آہدے ودے ہیں، رسول ہن، رسول ہن، رسول ہن، رسول ہن، آہدے ودے ہیں۔ جیڑھی وار منیسوں، دل تصدیق کریسی رسول ہن، پھر اساݙی کمی نہ تھیسی۔ اچھا، خدا ہر جا ہے؟ میرے خیال ایں علاقے چ ہے۔ اے ہر جا ہے۔ اچھا، جنگل اچ، مکان اچ، مسجد اچ، ہر جا خدا۔ ہاں جی؟ اب ہے کیا؟ ورنہ گناہ کیتا کرو۔ معلوم تھیندے اساں ایݙے دلیر ہیں، خدا کوں نہیں ݙردے۔ ایݙے دلیر ہیں۔ پر دلیری اے پکڑݨی ہے کہ دشمن سامݨے آ ڳئے، اوندے اڳوں اساں جرات ݙکھاؤں۔ اے دلیری پکڑݨی ہے۔ لیکن اے دلیری نہیں پکڑݨی کہ خدا کوں آہدے کھڑے خدا ہے تے ول گناہ ہی کریندے۔ اے دلیری نہیں۔ ایکوں دلیر نہیں آکھیا۔ دوستو، اے آہدے ودے ہیں، آہدے ودے ہیں، کہیں مناوݨ والے کول ونڄ، ول او میݙے تیݙے دل کوں کیا منویسی؟ ول اے منویسی، ول اے دل جیڑھے من گھنسی خدا ہے، ول جرم نہ تھیسی۔ کہیں مناوݨ والے کول ونڄو، حالی تک آکھواوݨ والے کول ودے ہیں۔ آکھو خدا ہے، آکھو خدا ہے، ہر کوئی آہدا ودے خدا ہے۔ آہدے ہیں یا کائنا سئیں خدا ہے؟ آہدے ودے ہیں۔ جݙاں آہدے ہیں خدا ہے، تے ول جرم کیوں تھیندا پئے؟ فقیر تاں جنگل اچ ٻیٹھن پئے۔ ہیں جی، بیابان جنگل اچ ٻیٹھن پئے۔ لکھاں انہاں دے کول لوگ آندن، عورتاں آندن، مرد آندن، لیکن انہاں کولوں کمی کیوں نہیں تھیندی؟ ساݙے کولوں کمی چھٹدی کائنی، انہاں کولوں کمی تھیندی۔ اللہ اکبر۔ اوندی کیا وجہ ہے؟ جنگل ہی مہیا ہے۔ انہاں دے کول سئیں آڑاں ہی ہن پیاں، سب شے ہے پئی، جیڑھا ساݙے کول آڑاں ہن۔ معلوم تھیندے انہاں دے کول اے آڑ کائنی، انہاں کوں ہر جا جو خدا ݙسدے، ول او کتھاں کرن گناہ؟ سبحان اللہ۔ کیویں کرن؟ اے نہیں کہ میں مشبہ شکل ہو ونڄاں، اے نہیں میں پیر بݨ ونڄاں، کوئی کجھ بݨ ونڄے، کجھ بݨ ونڄے، لیکن ہر جا دے اتے اپݨے رسول دا حکم مقدم سمجھے۔ اللہ اکبر۔ اور ایں سمجھے کہ اپݨے اتے عائد کرے کہ میں اڄ کنوں اڳوں تے اپݨے نبی دا منہ نہیں سا ݙکھاواں۔ ہک تھوڑی جہی کمی کرینے، ہاں جی، تھوڑی جہی کمی کرینے، ہک سردار دے نوکر ہیسے، ہک کم نہیں سے کریندے، یار توں میکوں کم کنوں روکے چا، میں سردار کوں کیویں منہ ݙکھیساں؟ میں اوندی نی میں کھڑا کھانا، جیندی نی میں کھاندے کھڑے ہیں، اوں سردار دی تاں اساں کوشش کروں جو اوکوں مناؤں، اوکوں راضی کروں۔ جیڑھے رسول دی ذات پاک دی عطا تمام جہان دے اتے، اوں رسول کوں راضی نہ کرو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور تہاکوں اڳتے ڳالھ اڄ چلدی پئی، او روکی سے کہ اے شخص نے عبادت کیتی ساری رات، اپݨے رسول دا حکم منیے، عبادت کیتی، ریاضت کیتی، نور اتنا کٹھا کیتے کہ ساری محشر تک جو خرچ تھیوے پیا، ول وی نہیں مکدا۔ اتنا عبادت دا نور حاصل کیتے۔ ہݨ ول اساں جیڑھلے ویندے مزار تے، اتھاں مزار ہے، او نورانیت دی وجہ کوں اوکوں آکھیا سے مزار ہے۔ جیڑھلے اتھاں پہنچے ہیں، ول پچھے او زیارت کرݨ ویندے کیندی؟ نور دی۔ جیڑھا اوں شخص نے عبادت والا نور حاصل کیتے، اساں اوں نور دی زیارت کرݨ ویندے ہیں۔ کیویں کہ اوں نور دا تعلق اوندے جسم نال، اوں جسم دا تعلق خاک نال، خاک نال تعلق ساݙا ہتھ اوں خاک نال۔ ول اے نور رکدا کائنی، جیویں قرآن پاک دا نور اتوں ٻیا غلیف، ٻیا غلیف، ست غلیف دے پار اے نور چلا ڳئے، ایویں اوں جوان نے ایہو قرآن پاک والا نور حاصل کیتے، اے وی ول ساری خاک دے پار چلا ڳئے۔ اساں جو ہتھ لائے، اساں ہوں نور دی زیارت کیتی، عبادت والے اوں جوان دی۔ سبحان اللہ۔ عبادت والے نور دی زیارت کیتی سے۔ اللہ اے تیݙا او ٻانہا ہے جیں ساری رات سامݨے ݙٹھا، ایں نے عبادت دا نور جیڑھا حاصل کیتے، اے تیݙے کرم والے، رسول دی ذات پاک دی عظمت والے ذکر دا نور، تیں اللہ دی یاد والا، اے سارا نور ایں نے کٹھا کیتے، وحدانیت اور رسالت والا نور ایں جیڑھا کٹھا کیتے، اساں ہوں دی زیارت کرݨ۔ سبحان اللہ۔ زیارت ونڄ کے کرنے، چمدے ہیں تے ول وی بوسہ ہوں نور کوں تھیندے۔ جیویں چمدے ہیں تے قرآن پاک دا، ہݨ چمدے تاں ہیں اساں غلیف کوں، تے اصل اچ زیارت کیندی تھیندی ہے؟ قرآن پاک دی تھیندی ہے۔ ظاہراً چمݨ اچ غلیف نظر آندے، باطنی طور تے قرآن پاک دی نورانیت ہے، جیڑھی کوں اساں بوسہ ݙیندے اور چمدے ہیں۔ ایویں اگر اے نہ ہووے، کوئی ٻئی کتاب ہووے، ایویں اردو دی کوئی کہانی والی کتاب، اوکوں چمدے ہیں؟ کوئی نہیں۔ اوکوں نہیں سے چمدے۔ ایندے سارے دا ساری وحدانیت۔ اے اللہ دا حکم، اے اللہ دے حکم کوں چمدے کھڑے۔ جیڑھا رسول گھن کے آئے، اساں ایندے بارے ہک ڳالھ لکھی ہے۔ نبی دی ذات پاک، اے قرآن پاک روز پڑھدے ہیں۔ اچھا، کہیں ویلے کوئی دل وسیندے؟ ہک کتاب ہے، ݙو دفعہ، ترے دفعہ پڑھو، یا اکتا ویندے ہیں۔ اساں یار بس ہݨ تھکے پئے ہیں، روز تاں ایہا ہکا کتاب ہے۔ ݙینہہ رات پڑھیندے، ݙینہہ رات حافظ صاحبان پڑھدے پئن، علماء پڑھدے پئن، سب چھوٹے چھوٹے طلباء او پڑھدے پئن، جیوں نواں ہے، جیوں نواں ہے، جیوں نواں ہے۔ کہیں ویلے وی کوئی کمی نہیں نظر آندی۔ کمی ہوں کوں نظر آسی جیندے اپݨے وچ کمی ہوسی۔ ہے جی؟ ایندے لکھے سے، کب سے آیا ہوا لگتا ہے یہ ابھی، جس کو لانے والے ہیں ہمارے نبی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے او قرآن پاک ہے، نبی دی ذات پاک جیڑھا گھن کے آئے۔ اے ساݙے او رسول، اے خیال کرا سی کتھائیں اساں اڳتے نہ لنگھ ونڄوں ٹائم کنوں، جو ول گلے مہݨے تھیندے۔ کتنی وجے توݨی ڳالھیں سݨاوݨے سے؟ 5 وجے توں۔ 5 وجے توں؟ اللہ دا نام، او اے جتنا ٹائم۔ او اساں کوئی عالم ہے، اساں تک ڳالھیں سݨاوݨ والے ہیں۔ اساں تک اللہ تعالیٰ بھلائی دے نام اساں۔ ہائے۔ درود شریف پڑھو تے رسول اللہ۔ عبادت، ریاضت، نماز ہوں دی قبول ہے، او جیندے چ اے شے نہ ہوسی۔ کیڑھی شے نہ ہوسی؟ جیڑھا چاہندے میں اپݨے نبی دی ذات تے درود پڑھاں اور میݙا قبول تھیوے، اور جھوٹ نہ ٻولے، گالی نہ کرے، امانت دی خیانت نہ کرے، وعدہ خلاف، اے تمام چیزاں شریعت توں ٻاہر، شریعت دے اندر کائنی۔ اساں آہدے یار ساݙا تاں کم ہی نہیں چلدا جے توں کوڑ نال آ۔ ساݙا کوڑ نال تعلق ہے، ساݙا تاں کاروبار نہیں چلدا۔ یا نبی دی ذات پاک نے جو کاروبار فرمائے، تجارت کر کے ݙکھائی ہے، انہاں دا کاروبار کائنی چلیا۔ انہاں تاں ٻہوں منافع والا کم کر کے ݙکھایا۔ ہر جا تے اگر اساں اپݨے رسول دے امتی ہیں تو ول انہیں دے اتے عمل جیڑھے ویلے کریسوں، ول ساکوں ملسی تاں تھوڑا، لیکن او رزق حلال ہوسی اور ایں تھیسی، ول بیماریاں کائنا ہوسن۔ ایں اساں لکھ روپیہ جو مہینے چ کما گھدے، لکھ روپیہ، دوستو، ڳالھ ہک پچھے بعد ہے، لکھ روپیہ اساں مہینے چ کمائے، جیڑھا سارے لکھ دا لکھ ساݙا مصیبت تے لڳ ڳئے، ہسپتالیں ونڄ کھڑے ہیں، ہیں سئیں ݙینہہ رات دوائیاں، تکلیفاں، ایویں ڈھو ڈھو ذلیل تے خواری نال تھئے، پیسہ ہی ڳل ڳئے، ذلت ہی نال ملے، معلوم تھی ڳئے ساݙا رزق حلال ہووے تاں بچیا۔ جیڑھا حلال رزق ہے، اوندے ملے 10 روپے، مہینے دے 10 روپے، 10 روپے جو ملے، مصیبت کوئی نہیں آئی، تکلیف کوئی نہیں آئی۔ کوئی دوست آئے، او شاید سگری گھدی آئے، فروٹی گھدی آئے، اور ول کھاوݨ پیوݨ دیاں چیزاں گھدی آئے، کوئی بھاڄی شاڄی واسطے کشا نہ کشا گھدی آئے، او 10 دے 10 اوویں بچ ڳئے۔ اتھاں معلوم تھیندے رزق حلال وچ ٻہوں وݙی برکت۔ سبحان اللہ۔ ول رسول ہی راضی، جیں تے رسول راضی ہوں تے رب بھی راضی۔ سبحان اللہ۔ اے خدا کوں راضی کرݨ دا طریقہ تہاکوں آندے سئیں؟ خدا کوں کیویں راضی کروں؟ ایہو طریقہ ہے رسول والا۔ رسول کوں راضی کریسوں، خدا راضی تھیسی۔ ٻیا اوندا کوئی طریقہ کائنی ہے۔ ہݨ خدا کرے نماز پڑھ کے ݙکھائیے، کوئی آکھے چل میں ݙٹھا ہے خدا اتھاں نماز پڑھدا کھڑا ہے۔ نہیں، کوئی کم کر کے ݙکھائے سی، کوئی کم کر کے نہیں سی ݙکھایا۔ اے سارے کاروبار رسول نے کر کے ݙکھائے ہیں، اور ایہا اطاعت رسول دی اللہ دی اطاعت ہے۔ سارے کم رسول کر کے ݙکھائے، جیڑھی رسول دی سنت۔ اول ہک ٻی ڳالھ ہی مزے دی ہے کہ ساݙے ٹٹے پھٹے سجدے ہن، انہاں کوں بچاوݨ دا کوئی حربہ کرنا ہے۔ اے بچ پون، ضائع نہ تھیون، ڳل نہ ونڄن۔ اوکھے اوکھے وضو کیتے سے، سردی اچ اٹھے ہیں، تے ول اے ڳل ڳئے تے ول کیویں کریسوں؟ اگر آہدے اللہ، اے میں جیڑھی نماز ادا کیتی ہے، اے میری نماز قبول فرما اور ایندے بدلے میکوں بہشت عطا کر۔ منگدے ہیں بہشت دیاں دعائیاں کرن؟ منگدے ہیں۔ اچھا، ول جیلے اساں اللہ کوں آہدے ہیں، اللہ ہے چھان بین والا، اللہ فرمیندے تیری کہیں کم دی نماز ہے؟ یکے وچ خیال کیتے نہیں، تریمتیں دے، جوانیں دے، بازار دے، لین دین دے، ݙینہہ رات دے سارے جیڑھے ہن، او یکے وچ خیال کیتی رکھے نہیں، تیری نماز کہیں کم دی، بہشت میری اعلیٰ ہے، نماز تیری کہیں کم دی، کیا ݙیواں؟ اوئے تے ڳل ڳئی۔ چلو، ڄل ول۔ اوئے آؤ، بوہے توں تے نماز کوں اساں اُݙے بھیڄوں جتھے ساݙے ٹٹے پھٹے سجدے ایہے وی نہ ڳلن، ایہے بچ ونڄن۔ اے سنت نبی دی نماز، نبی دی سنت۔ سنت ہے یا کائنا؟ نبی دی ذات پاک نے عطا فرمائی ہے نماز۔ ہݨ اساں جیلے نماز ادا کیتی ہے، دعا کیویں منگنی ہے؟ اللہ، جیڑھے میں ٹٹے پھٹے سجدے نماز ظہر دے ادا کیتے، اے رسول دی سنت سمجھ کے ادا کیتے۔ اور اے رسول دی رضا دے اندر قبول تھیون، راضی میرے اتے پاک رسول تھیون۔ جیلے رسول راضی تھیون، خدا آپ راضی۔ خدا دے راضی کرݨ دا طریقہ ایہو ہے۔ قیامت ہوسی، قیامت والی ݙیہاڑ، جیڑھے ویلے ساݙیاں ٹٹیاں پھٹیاں نمازاں پیش تھیسن، اللہ فرمیسی، کیا ݙیواں تہاکوں؟ کہیں کم دی نماز ہئی؟ تے ول جیڑھے اساں ایں دعا منگݨ والے ہیں، او ساری نبی دی رضا اچ پہنچی کھڑی ہوسی۔ ول رسول عرض کریسن، مولا، بھاویں جے جیاں ٹٹی پھٹی ہے، 10 آنیاں دا جیویں، ول میکوں راضی کرݨ کیتے پڑھی تے رکھی نے۔ انہیں میکوں راضی کیتے، اساں ایندے اتے راضی ہیں۔ اللہ فرمیسی، یا رسول اللہ، جیلے تساں راضی ہیں، میں کیویں نہ راضی ہاں؟ ڳالھ تاں اتھائیں کھڑی ہے۔ اللہ جیڑھا کجھ پیا تھیوے، کوڑیجے پیا، پیا کوڑیجے۔ اللہ دی کاوڑ کوں مٹھے کرݨ واسطے رسول دی رضا ہے۔ اللہ دی کاوڑ کوں ٹھڈا کرݨ واسطے، اللہ دے تمام جتنے بھی اللہ دی طرفوں ساݙے اتے، یعنی وعیداں آکھو، سزائیں آکھو، جو آکھو، او سارے کوں ختم کرݨ واسطے رسول دی رضا۔ جیں اپݨے رسول کوں راضی کر کے تے اوندی ٻیڑی پار ہے۔ رسول دی رضا نال اللہ دی رضا۔ بے شک، بے شک۔ اساں نمازاں ہن کہیں کم دیاں، اساں تاں ڳلینے آزے ڳلی ڳلی ڳلینے، کوئی نکا جی موری کشے لبھ پوے، جتھوں ساݙی نماز بچ پوے۔ اے رحمت للعالمین، اور اے او ہن کہ جیڑھے کہیں چھوٹے توں چھوٹا تحفہ جو پیش کیتے، آپ نے اوندا قبول کرے۔ کہیں دے تحفے کوں ایویں ہٹایا نہیں نے پچھاں۔ لیکن اے لفظ جیڑھا کجھ الفاظ دی پابندی ہونی چاہیدی ہے کہ اساں ٻولینے ہیں جیڑھے نبی دی شان دے اندر الفاظ ہون، او نہیں آکھݨے چاہیدے۔ فقراء کنوں ہے کہ کوئی شخص جیکر اہل سنت ہے تاں اوندے واسطے ہے کہ کݙاہیں اپݨی زبان کوں نبی دی ذات پاک دی حدیث مبارک کوں ضعیف نہ آکھے۔ اݙو حدیث آہدے نبی دا فرمان، اݙو فرمان رسول کوں، ول رسول دے فرمان کوں ضعیف آکھݨا ٻہوں وݙی، ٻہوں وݙی کم عقلی ہے، اور ایندے نال نال اے ہے کہ آپ دی شان دی ٻہوں وݙی کمی۔ ایں آکھ سڳدے کہ ایں حدیث پاک کوں بیان کرݨ والا راوی ہے جیڑھا، او کجھ کمزور نظر آ۔ روایت کرݨ والے دی کمزوری بیان کرے، نبی دی حدیث پاک کوں کمزور نہ آکھے۔ بڑی حد تک ہے۔ آپ دی شان دی اݙو حدیث ہے، اݙو بلا ضعیف ہے۔ نہیں، اے کہیں آپ دے فرمان کوں ضعیف کون آکھ سڳدے؟ نہیں ہو سڳدا۔ بہت سارے کمیاں نے۔ میں تاں ݙسے تے ٻنہیں دے کولوں جو ٻاہنے آں تاں انہاں دے کولوں ٻہہ ٻہہ کے بس او اثر ساݙے اتے تھی ڳئے۔ نہ تاں اڳے والے بزرگ جیڑھے نا، او بڑے پکے ہوندے ہن۔ اڄ کل تاں بس اساں آہدے ہیں سئیں، ول اݙو سارا رابطہ ویندے، جے اݙے نہیں سے ویندے تاں اݙے ونڄوں، اݙے ونڄوں، سارے کوں راضی کرو۔ اگر کوئی ساݙے کہیں بزرگ دی کمی بیان کرے تاں اساں اوندے دیرے تے نہ ویسوں۔ یار، کل تاں ساݙے بزرگ دی اینے ہتک کیتی آ، ہݨ اساں ایندے دیرے تے ونڄوں؟ جیڑھا ساݙے نبی دی شان دی کمی بیان کرے، اساں اوݙے بھڄ بھڄ ونڄوں؟ نہیں۔ لکم دینکم ولی دین۔ جئیں وی طعن کیتے نبی دی ذات پاک، آپ نے فرمایا، تہاݙا رستہ تہاݙے نال، تساں ڄاݨو، تہاݙا رستہ ڄاݨو، ساݙے واسطے ساݙا رستہ۔ ایں نہیں آکھݨا، توں ایں تھی ونڄ، توں ایں تھی ونڄ۔ ہاں، جیڑھا آہدے میں ایں کر ݙیواں، او اپݨے اندر طاقت بݨاوے۔ اپݨے نبی دے حکم دے مطابق نوافل پڑھے، ریاضت عبادت کرے، طاقت بݨاوے، ول اوکوں نگاہ جو ݙیکھے، اوندے دل کوں تبدیل کر ݙیوے، ول او تبدیل تھی ونڄے۔ ایں نہ آکھے، ݙیکھو ہاں، معین الدین چشتی اجمیری، رسول ہند غریب نواز نے کیا کیتے؟ آپ اتھاں ڳئے، کوئی نہ ہا سݨدا ڳالھیں۔ دین دے واسطے پکارے، کوئی نہ نیڑے آوے۔ آپ نے فرمایا، خلیفہ، اتھوں معلوم کراں، اتھوں دے لوک کیڑھی ڳالھ دے زیادہ شوقین ہن، کٹھے جو تھیندن، کتھ تے زیادہ کٹھے تھیندن، تے ڳالھ ہی کوئی نہیں سݨدا ساݙا۔ خلیفہ ڳئے، معلوم کیتے، انہیں ݙسایا سئیں، یا حضرت، او تاں اتھاں ساز واڄے دے بڑے مشتاق ہن لوک، اتے او بڑی چاہت رکھدن۔ اچھا ونڄ، جیڑھا ساز چنڳا بھاندا ہووے، اتھوں والے علاقے ونڄ گھن آ۔ اوں آکھیا، سرنگی ٻہوں بھاندی، آپ نے فرمایا، ونڄ گھن آ سرنگی۔ سرنگی گھن آ۔ آپ معین الدین چشتی اجمیری، آپ ایویں انڳل لائی نے روضے دے اتے، او آواز آئی ہے، توں ہیں تاں توں، ایݙے توں، ایݙے توں، ایݙے توں، ہر جا ہیں تاں توں، ٻیا کوئی ہے؟ میں تاں نظر نہیں آیا، ݙٹھا تے کائنی، کوئی کشے کائنی، ہیں تاں توں۔ اوں توں دی رمز دے وچ ول فرمایا جو ہی نے، توں لوگ جو کٹھے تھن ڈھیر سارے، اوں توں دی رمز وچ اپݨے دل دی تاثیر سارے دے اتے جو پاتی نے، سب نے مل کے پڑھے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ وݙی کھاوݨی ہے تے ول طاقت ایں دی کھاوݨی ہے، ایں دی کھاوݨی۔ توں کلمہ پڑھ چا، توں فلانا ایں کر چا، توں حاضر ناظر بݨ، پر توں ہی میں ایں نہیں آکھݨا کہیں کوں۔ نظام خراب تھیندے۔ اگر کہیں کوں ٹھیک کرݨے تے ول ایں کر۔ آؤ، ݙیکھو ہاں، ساݙے مسلک دے اندر ہک ٻہوں بدکارہ عورت ہے، اوندے ݙٹھے اݙا برائی دا لڳا ہوئے، فقیر ٹرے ونڄ کے ٻوہے دے اڳوں مصلیٰ چا وچھایا۔ مصلیٰ وچھایا، مصلیٰ وچھا کے نفلی شروع کیتی ڳئی۔ ساری ݙیہاڑ گزر ڳئی ہے تے ٻانہی کوں آکھیس، اڄ کوئی گاہک نہیں آیا، ونڄ پچھاں، اے کیا ماجرا ہے؟ او ڳئی تاں اللہ والا کوئی ہے، اکھے بزرگ ہے، او تاں نمازاں کھڑا پڑھدے نے۔ او آکھے ونڄ آکھاں، ایہو کم ہوندا ہے اللہ والیں دا، نیکیں دا، کہیں دی روزی بند کر ݙینا۔ انہیں آن کے آکھے، آپ نے فرمایا، ونڄ ہاں، اوکوں آکھ توں ساری ݙیہاڑ کیا کمانے؟ او آن کے ݙسے، 100 ہے، 2 ہے، 1000 ہے۔ اچھا، فرمایا نے، او پیسے اساں تے ݙینے، اڄ ݙینہہ واسطے ول ساݙے کیتے توں مکسا تھی ونڄ۔ اوں آکھیا، ٹھیک ہے، تاں وارے ہک ہک دی گھوڑی ٻدھݨ کوں بس ٹھیک ہے۔ وارے تھی ڳئی ڳالھ، پیسے انہیں پہلے بھیج ݙتے۔ لوک چھتاں تے چڑھ کے ݙیکھݨ پئے ڳئے، آؤ سئیں، آ ولییں والے، آؤ، آؤ ݙیکھو، او کہیں دے گھر ویندا پئے وے، آؤ ولییں والے۔ ہے جی، تاں تھیندے نا ڳالھ۔ بس ہر کوئی اݙو ݙیہدا لک کے، کوئی اݙو ݙیہدا۔ آپ ڳئے اندر ونڄن، فرمایا نے، توں ہے سردارا؟ جی ہا۔ فرمایا نے، غسل خانے وڑ۔ جیویں تیکوں ݙسوں توں اونویں اونویں۔ اے وکی ٻیٹھی ہے، پیسے کیتی ٻیٹھی ہے۔ جیویں تیکوں آکھوں اونویں غسل کر۔ غسل کرائے نے۔ اوں آکھیا تے اے بندہ وݙا کوئی اچے معیار والا ہے۔ بس۔ غسل ہو ڳئے، غسل کرݨ دے بعد کپڑے دا فرمایا نے، کوئی نواں سوٹ ہے جیڑھا تاں اڄ تک پاتا نہ ہووے؟ جی ہا، اوہی ہے۔ اوہی مہیا کر کے ݙتا ڳئے اور تبدیل کر کے آ ڳئے۔ مختصراً آپ دی ذات پاک نے مصلیٰ وچھایا اور پچھوں فرمایا نے، مصلیٰ توں پچھوں وچھا، پچھوں مصلیٰ وچھایا۔ ول نیت کرائی نے، ݙو نفلی دی نیت کرا کے ول دل والی رمز نال آکھ ݙتا، یا رسول اللہ، اے توں تاں میں گھن آیا، ہݨ اتے تساں کرم فرماؤ۔ اللہ اکبر، سبحان اللہ۔ آمد رسول پاک، آمد رسول پاک، آمد رسول پاک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یا او ہے بدکاری کیتے لوگ آندے پئے ہن، یا کائے پلٹی ہے، سویر جو تھئی ہے، لوگ پھوکے واسطے آندے پئے ہن۔ سوہݨے شکلاں والی مائی، ساݙے ٻال کوں دعا تاں کر چا، ٻال روندے، ایندے تے پھوکا تے ݙے چا۔ کایا پلٹ ڳئی ہے، اے کہیں نہیں آکھیا، کل کوں تاں اے کم پئی کریندی، اڄ ایں کیویں تھی ڳئی، اے کہیں نہیں آکھیا۔ صبح جو تھئی ہے، سارے دے دل دے وچ پلٹی کھا ڳئی اے ڳالھ ایہا کہ اے ٻہوں وݙی نیک مائی۔ سبحان۔ اے وت طاقت ہووے تاں ایں ہووے۔ ایویں جو کہیں کوں برا بھلا آکھو تاں کھکھر دے وچ ہتھ مارو، ݙینبھو کھا ویسن، ہیں تے ول کجھ بچسی۔ ساری زہر اثر کرے، باقی مرسوں ہی نہ۔ ایں نہیں کرݨا ہوندا، کہیں کوں چھیڑݨا نہیں ہوندا۔ میݙے کول آئے ہک دفعہ، آکھے سئیں، اے جیڑھا تساں جو پڑھدے وے، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ، اے اذان کوں پہلے پڑھدے وے، اے کوئی جائز ہے؟ میں آکھیا، اڄ توں من کے ونڄیں، جیکر اے جائز تاں ول کیا تھیسی؟ آکھے، اے تاں تھی نہیں سڳدا۔ میں آکھیا، تھی سڳدے۔ میں آکھیا، الصلوٰۃ معنی نماز، لفظی معنی لکھے تے۔ الصلوٰۃ، میں آکھیا، ایندا معنی کیا ہے؟ آکھے، نماز۔ میں آکھیا، والسلام، اور سلامتی۔ میں آکھیا، نماز نال سلامتی ہے یا کائنا؟ سلامتی ملدی ہے۔ میں نماز پڑھدے ہیں نا، امید رکھی کھڑے قبر جے ویسوں تاں سلامتی ملسی سب۔ ہݨ الصلوٰۃ نماز، والسلام اور سلامتی، علیک یا رسول اللہ، تہاݙو آئی ہے یا رسول اللہ، تساں گھن کے آئے وے اور تساں ولا تمام جہان وچ ونڈائی ہے۔ اساں پہلے اے اقرار کرینے، پچھے اذان ݙینے۔ میں کہ رسول کولوں جو آئی اقرار نہ کروں، گناہ تھیندے؟ آکھے، ایں تاں کوئی نہیں آہدا۔ میں کہ او نہیں آہدے، میں تاں آہدا بیٹھاں۔ الصلوٰۃ، ݙیکھو لفظی معنی سی۔ میں تاں اݨ پڑھا، میں پڑھیا ہویا کائنی، متاں آکھو اے وݙا عالم ہے بیٹھے، میں کسے نہیں پڑھیا ہویا۔ میں صرف ایہو کجھ ہاں۔ نگاہ مرشد اثر کیتے بہاروں پہ بہار آئی۔ نویں زندگی ملی میکوں، گناہ سارے وسار آئی۔ لایا ہتھ جاں میݙے دل تے، لتھی ڳئی سب سیاہ کاری۔ چمک دل دی ایݙی چمکی، نہ ول گرد و غبار آئی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سب نعرے خوشی نال مارے کرو، کہیں کوں نہیں ݙرݨا۔ اور اپݨے احاطے دے وچ ٻہہ کے خوشی جئیں مناوݨی ہے، ادب والے کوں سݙیا کرو، ادب والے کوں سݙ کے، ہیں جی، محفل بݨائی کرو، اپݨے نبی دی ذات پاک دی ادب والی محفل بݨائی کرو۔ اساں ٹھیکہ کتے ساری دیہاڑ سل گارا چاؤں، ہیں جی، 10 روپے، 20 روپے روز دے کٹھے کر کے 1000 روپیہ کٹھا کیتے تے نبی دی آمد دی خوشی مناوݨ پئے، ولا بے ادبی کوں نال کھواؤں، ادب والے تے کھاون، بے ادبی کوں کیوں کھواؤں؟ اپݨی محنت دی، محنت دا روزگار کیوں کھواؤں اساں انہاں کوں؟ ٹھیکہ کتے اساں۔ اللہ نہیں پچھݨا، ومما رزقناہم ینفقون۔ تساں جیڑھا میں تہاکوں رزق ݙتے، کتھاں خرچ کیتے وے؟ اللہ جیکر پچھے چا، جیڑھا تساں رزق کٹھا کیتا ہے، اے ولا نبی دے گستاخ ہن، تساں بے ادبیں کوں کھوائے، اے چنڳا کیتے؟ کوئی تہاݙے والدین دی یا تہاݙے بزرگیں دی کمی بیشی کرے، تساں اوکوں کھواؤ؟ نہیں۔ ادب والے کوں چݨ چݨ کے ٻلہا کے انہاں کوں کھواوݨا ہے۔ ہاں، اپݨے ٹھر نبی دی ذات پاک دی عظمت بلند کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ادب دی ڳالھ ہے نا سائیں۔ ساݙا ٹولہ ہی ادب والا ہے، اساں ڳالھ ہی ادب والی کرݨی ہے اور سارے کٹھے ادب والے کرݨے۔ سارا کہیں دے نال ݙیوݨا لاݨا ہے۔ میں وی کل اتھاں آسے، میں آکھیا یار میرے تے سوال کوئی نہ کرے، میں جیڑھا کجھ آہدا ٻیٹھاں۔ ݙیکھ گھنو، میں کہ مفسرین کرام دے اپݨے اپݨے خیال ہن۔ میں کہ معراج بیان کیتا ڳئے، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ، ایہو کجھ۔ اڳتے قرآن پاک واضح کائنی۔ ہݨ مفسرین نے اپݨا خیال لکھے، پہلے اسمان تے ڳئے، ݙوجھے تے ڳئے، تریجھے تے ڳئے، چوتھے تے ڳئے، ستیں اسمان توڑی ڳئے، تے آکھے رسول دی ذات پاک۔ ٻیا جو ٻیٹھا ہئی، فقیر ٻیٹھا، اوں آکھیا یار، اے تاں کیوں آکھے جا رسول ڳئے؟ اے قرآن پاک دے شاہد ہن، شاہد او ہن جیڑھے ہر شے کوں ݙیہدے ٻیٹھے، رسول کوں کدے ونڄݨ دی لوڑ ہی نہیں ہے، او تاں ہر شے کوں اڳے ݙیہدے ٻیٹھے۔ ہݨ اوندا اپݨا خیال ہے، اوندا اپݨا خیال ہے۔ اے معراج تاں تھیندے سی۔ ول ٻیا فقیر جی ٻیٹھا ہے، اوں آکھیا میاں، نبی دی ذات پاک دا معراج ݙو قسم دے۔ آپ دا ہک ہے صفاتی، ٻیا ہے ذاتی۔ ذاتی معراج دے اندر ہر شے کوں اللہ فرمائے، اے جہان والیو، تہاکوں نبی میرے تے ہر ویلے ݙیہدے ٻیٹھے، او شاہد ہن۔ اڄ رات میں مختص کریندا پیاں، تساں سارے ٹر کے میرے نبی دا دیدار وی کرو اور طواف وی کرو۔ محبت والا ٻیٹھا اوں اے آکھ ݙتے۔ او جئیں جئیں نبی دی تعریف کیتی ہے، سچ ہے، ٹھیک ہے، ادب دے اندر ہے، ٹھیک ہے، لیکن کہیں کوں طعن نہیں کرݨا، اے نہیں آکھݨا۔ اگر حقیقت کوں ڳولݨے تاں بس آؤ میں تہاکوں ݙسینا حقیقت دا راہ۔ راہ کنوں تھوڑی جی محنت کرو۔ کیویں کرݨی؟ کہ 400، اربع عناصر چار ہن، بھا، مٹی، پاݨی، ہوا، چار عنصر۔ انہاں دے اتے قابو پاوݨ واسطے 400 نفل روز پڑھو، نبی دے حکم دے مطابق۔ آپ کوں نفل ٻہوں بھاندی۔ پتہ ہے تہاکوں؟ آپ دی ذات پاک نے ہمیشہ ساری رات جاڳ کے نفل فرمائی ہے۔ سب توں وݙا وظیفہ نبی دی ذات پاک دا نفل ہے۔ پھر ساری رات جاڳ کے نفل فرمائی، 400 نفل پڑھے، مسلک اہل سنت دے طریقے دے نال۔ ضواد پڑھے، ضواد نا، اوندا اساں ذمہ وار کائنا۔ ضواد پڑھے اور ݙو ݙو کر کے نفل پڑھے، 400 نفل روزانہ پڑھے۔ ہک چلیے دے بعد اے حجاب ہٹسی۔ ایں کندھ دا حجاب، اللہ اکبر کریسی، کندھ کائنا ہوسی۔ ٻئے چلیہے دے بعد اڳلے حجاب کجھ ہٹسن، ٻئے چلیہے دے بعد ٻئے ہٹسن، چوتھے چلیہے دے بعد سامݨے کعبہ شریف نظر آسی۔ حجاب یکے ہٹ ویسن، نفل دے نور نے حجاب ہٹا ݙیوݨے، سامݨے کعبہ پاک نظر آسی، ٻئے چلیہے دے بعد روضہ رسول نظر آسی، ٻئے چلیہے دے بعد سدرۃ المنتہیٰ، ایویں چلیہے چلیہے دے بعد سٹیپ تبدیل تھیسی ویندا، حتیٰ کہ عرش اعلیٰ تک نگاہ ہوسی۔ اور جاڳدے ہوسی، نیندر ستا ہویا نہ ہوسی۔ جاڳدے ہوسی، نماز دے اندر ہوسی، ہر شے سامݨے ݙسدی کھڑی ہوسی۔ ایکوں آہدن مومن دا معراج۔ ولا پچھ گھنے، جیڑھے ویلے اڳوں کوئی نظر آوے، جیڑھی دل اچ خواہش رکھسی کہ میکوں مولا علی رہبری کرن، تاں مولا علی رہبری فرما ݙیسن۔ اگر آکھ ݙیوے کہ میکوں رسول رہبری کرن، جاں ہی روضہ پاک سامݨے آسی تاں رسول رہبری فرما ݙیسن۔ جیڑھی شے دی رہبری دی لوڑ ہوسی، اگر ہتھ ٻنھ کے ݙکھاوݨے کہ کتھاں میں ہتھ ٻدھاں، تاں رسول ہتھ ٻنھ کے ݙکھا ݙیسن، نماز ایں پڑھیندی ہے۔ اگر دعا نال پڑھݨی ہے تاں او وی ݙکھا ݙیسن۔ جیویں نماز ادا کرݨی ہے، سب کجھ، کن وی سݨدے کھڑے ہوسن، اکھاں ݙیہدیاں کھڑے ہوسن، نماز ادا ݙیکھ گھنے رسول۔ کوئی ضرورت نہیں کہیں دے اتے طعن کرݨ دی، کہیں نال مقابلے کرݨ دی ضرورت نہیں، کہیں کوں کافر آکھݨ دی ضرورت نہیں، کہیں کوں مشرک آکھݨ دی لوڑ نہیں۔ ایں چھوٹی جئی زندگی دے اندر تھوڑی جئی محنت کر کے اپݨا حجاب وی ہٹاؤ۔ ہاں جی، حضرت غوث سلطان صاحب فرمیندن، ڳالھ عجیب ہے۔ آپ فرمیندن، نون نفل نمازاں کم زنانہ۔ آؤ، ول ہݨ ڳالھ مکی۔ اے تاں آکھدن، اے تاں کہیں لیکھے چ نہیں نہ رکھیا ساکوں۔ نہ، ٻہوں اعلیٰ ڳالھ کیتی۔ نون نفل نمازاں کم زنانہ، روزہ سرپا روٹی ہوں۔ فرمانے نون نفل نمازاں، اے نمازاں تے نفل پڑھݨا، اے زنانہ کم کیویں؟ فرمانے تریمت جیویں ساری نماز ٹردی ہے کھڑی، او توݨی ویندی ہے، او توݨی ویندی ہے، تھاں دھوتی ولی وت او توݨی، اوندے ٹرݨ کوں ڳݨو چا تاں کتنی میل سفر بݨدے۔ چوکھی تھکدی ہے۔ اوندے ہاڈے چ اگر ساری نماز کھاݨا پکیندی ہے، ٻالیں دے کپڑے تھڳڑے دھوندی ہے، سارا گھر دا کم کریندی ہے، اوندے کیتے جیویں گھر دا سارا کم کرݨا آسان ہے، ایویں مومن واسطے ساری رات جاڳ کے نفلاں پڑھݨا آسان ہے۔ اللہ اکبر، اللہ اکبر، سبحان اللہ۔ اے آسان ہے۔ فرمانے اے تاں تریمت ہے، جیویں تریمت ٹردی ہے، کہیں تھکدی ہے، کم تھیندے، اے ایویں اٹھدا ہے کھڑا، ٻہندا ہے کھڑا، نفلی پڑھی پئے۔ ٻہوں سوکھا فرمایا۔ اچھا، کیونکہ نبی دی عظمت والی شے جو ہے، ایندا تاں انہیں ٻہوں اعلیٰ درجہ ظاہر کرݨا ہے نا سائیں۔ پھر روزہ سرپا روٹی ہوں، اے کیا؟ آکھے جیویں ہک ݙنگ دا ٹکر نہیں سکھاں تے بچت تے کریں، روزہ ہے کہ ایہو کجھ۔ اے کوئی مشکل؟ اے بچت۔ ول فرمائے نے، حج مکے دا اوہ کردے تے جیڑھے کم کرݨ دے تروٹی ہوں۔ او اے کیا؟ اے اللہ سائیں، اے جیڑھے بڑا حج دا مقام ہے تے سلطان العارفین نہیں آکھدے۔ پر فرمائے نے، جیڑھا اتھائیں کھڑ کے نبی دے حکم دے مطابق عبادت نہیں کر سکدا، نوافل نہیں پڑھ سکدا، او 2 لکھ بھر کے ہک دفعہ زیارت کرݨ دے، جیڑھا اتھائیں عبادت کردے، او ہر ویلے دے۔ جیڑھا کم نہیں کر سکدا، اݙے ویندے۔ جیڑھا کم کر سکدے، محنت کر سکدے، او آہدے، یار، توں ہک دفعہ ݙیکھ، میں تاں ہر ویلے ݙیکھ۔ اوندے کولوں کوئی حجاب کائنا ہوسی، حجاب اٹھ ویسن۔ او ہک دفعہ ݙیکھ آسی 2 لکھ دے بدلے۔ اے اپݨی محنت دے بدلے ہر ویلے اپݨے رسول دی زیارت ہی کریسی کھڑا، روضہ رسول ہی ݙیکھسی کھڑا، خوشی منیسی کھڑا۔ حج مکے دا او کردے۔ تے ول فرمائے نے، میں قربان تنہاں تے حضرت باہو، تے جنہاں گھر وچ لدھی کوٹھی ہوں۔ یعنی اتھائیں ٻیٹھے ہوئے کعبہ نے ݙیکھ تے۔ عبادت دی ڳالھ ہے نا سائیں۔ اے عبادت ہے، ایندے نال حجاب ہٹدے۔ عقل نال نہیں ہٹدے، طاقت نال نہیں ہٹدے۔ غصے کاوڑ وچ کوئی اپݨی جرات ݙکھاوے نہیں ہٹدے، بلکہ عبادت دے نور نال اے حجاب ہٹدے۔ کوئی ایویں ہٹا ݙکھاوے اپݨی طاقت نال، ایویں پکڑ کے دیوار کوں ایویں کر ݙکھاوے۔ تھیندی ہے بھلا؟ نہیں تھیندی۔ کرݨ والے کریندے ہن چا۔ کیویں تھیندی؟ پتہ نہیں سی، او ساݙے علماء سݨویندن کہ دہلی دے اندر جو مسجد ݙنگی تھی ڳئی ہے۔ تے اڳے ونڄو سئیں اتھاں عبدالحکیم ونڄو۔ او اتھاں آمن نال تے او کپڑے کھڑے دھوئے۔ دھوبی ہن۔ کیا بات ہے۔ کم اے کریندے کھڑن، اپݨے آپ کوں لکائی کھڑن۔ اساں تاں پنج خانہ نماز چا پڑھی تے ہک دفعہ۔ میں اسی پنج وقتی نماز پڑھدا، میں اسی جماعت نال پڑھدا، ڈو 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 لائی ودے ہیں۔ ہک ہک ݙسیندے ودے ہیں۔ انہیں اپݨی عبادت کوں ایں چھپائے جو ساری نماز دھوبے نال کم کرن، انہیں کہیں کوں پتہ ہی کائنی جو اے کیجھے جتنے کامل ولی۔ سبحان۔ ایں پر حکم ہے، فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون۔ ایہو آیا کھڑے، بے نماز تاں اوہی بے نماز تھیا۔ تے اے نماز کوں بربادی کون پیا کریندے؟ جیڑھا ݙسیندا ودے جو میں نماز پڑھدا ہاں، نماز پڑھدا ہاں، او ظاہر نہ کرے۔ آکھݨا نہیں، ݙسݨا نہیں کہ میں نماز نہ پڑھدا۔ کوئی جو پچھے نماز پڑھدا ہاں، تو وہ کیا کہ بہت۔ اہمیت والا جواب ݙے۔ کیا کہ یار میں مرݨا کائنی، میں اپݨے اللہ دی درگاہ حاضر کائنی تھیوݨا، میں جتنا نعمتاں کھاندا کھڑاں میں انہیں دا حساب کائنی ݙیوݨا۔ یعنی ایسے انداز نال جواب ݙیوے کہ نماز دا اوکوں اے ہا نہ کر سڳے، ہا نہ تھیوے۔ او جیویں کہیں فقیر دے کول ڳیا تاں آکھے سئیں، انہیں کݙہیں میں نہیں آکھیا، اساں تاں ہر ویلے میں آہدے ہیں۔ تے او انہیں دی عادت ہے، میں نہ آہدے۔ تے انہیں آکھیا سئیں، آکھے بندہ ٻیٹھا، اوں آکھے میں اکھوا ݙینا، اے کوئی ڳالھ ہے؟ اچھا، آکھے اکھوا ݙے۔ او اٹھی کھڑا سی جلسے دے وچ، آکھݨ لڳا، آکھے شیطان کیڑھی ڳالھ توں مارے؟ فرمایا، 2 منٹ ٻہہ، اساں تیکوں ݙسیندے۔ ٻہہ تھی، او ٻہہ تھئے۔ ول تھوڑی دیر دے بعد آپ نے فرمایا، اوئے جیڑھا سوال کیتے شیطان کتھوں ماریا ڳئے، اے جیڑھا سوال کیتے او کئیں کیتے؟ او اٹھی کھڑے، اوں آکھیا سئیں میں کیتے۔ فرمایا ہیں ڳالھ توں ماریا ڳئے۔ ہوں کوں اکھوا چھوڑے نے، آپ نے نہیں آکھیا۔ او جیڑھا ہک ڳالھ دا عادی کائنی، او نہیں کریندا۔ جیڑھا گناہ دا عادی کائنی، او گناہ نہیں کریندا۔ اساں عادی جو ہیں سئیں، ساݙے کولوں چھڑدے نہیں۔ انہیں دے چھڑاوݨ واسطے کوئی رہبر کامل ہووے، کامل رہبر ہووے۔ جیویں خواجہ اپݨا تونسے شریف والے سرکار نے، جی، مرید تھیوݨ ڳئے، میکوں بندہ سݨا پیا، انہیں دا ٻہوں وݙا اچھے فیض والی ڳالھ ہے۔ مرید تھیوݨ ڳیا کہ میکوں مرید ہی کرو چا، میکوں بدکاری نہیں چھڑدی۔ انہیں فرمایا، اے وکھرا ڳالھ ہے، بدکاری نہیں چھڑدی، گناہگاری میں کریساں، میں مرید ہی بݨاؤ زور نال، اے جے ݙڈھپ والا مرید تاں اساں کائنی ݙٹھا۔ بھئی توں ہی چنڳا ہے، مرید ہی میکوں بݨاؤ ضرور، میں بݨ کے ویساں، تے میں گناہ کائنا چھوڑیساں۔ اچھا سوچ کے طاقت والے جن۔ اچھا فرمایا نے، اے ݙس، چلو گناہ تاں توں کریسیں، مرید ہی تک بݨے نے، اے ݙس ساݙے سامݨے تاں نہ کریسیں؟ آکھے، ہاں، اے جتنی بے حیائی میکوں تاں کائنی۔ ول فرمایا نے، ونڄ، تیکوں چھٹی ہے۔ ہݨ اتھوں ٹری چلے، آہدا کہ میں پیر چھٹی ݙتی ہے۔ ہیں؟ جیڑھے ٻیٹھے انہاں دے کوئی ایہو جیہا سوچݨ والا کہ چل پیر ہتھوں آہدے ونڄ کرو برائی۔ او نہیں، اے ڳالھ نہیں۔ جیڑھے اتھوں ٹرے، آکھے سئیں فجر، ہݨ تاں شام تھی ڳئی، فجر ویلا پیا اپݨے گناہ دے ٹیڑھ تے پہنچے، جیڑھے ویلے ہتھ لاوݨ تے غیر عورت کوں ݙیکھے تاں اڳوں پیر۔ چھڑے تاں پئے، واہ، ہٹ ڳئے پچھتے۔ وت ولا ٻئی پاسے ڳئے، وت اوکوں ہتھ لاوݨ پئے، ول ݙیکھے تاں اڳوں او مرشد۔ ایویں ست اٹھ ݙیہاڑاں کک تھئے، جیکوں ہتھ لاوݨ پووے اڳوں مرشد نظر آوے، جیکوں ہتھ لاوݨ پووے اڳوں مرشد نظر آوے۔ ول بھڄ کے آ ڳئے، اے کسے دے کہ اوں ہٹ کو آ جا، میکوں نہ کر، کہ تیکوں آکھیا تاں تے تیں منیا نہیں۔ پچھے اساں آکھیا ہݨ ایہو کم کروں ایندے نال، میکوں ہٹ کو آ جا، اساں تیکوں کرݨ ہی نہ ݙیسوں، میکوں کرݨ ہی نہیں ݙتا۔ جیڑھا کامل ہو، ایں ہوندے۔ پیسے لٹݨ والا کامل نہیں، 1000 روپیہ گھن کے جادو کڈھݨ والا کامل نہیں۔ کامل او ہے جیڑھا کہیں دے دل کوں لٹے۔ سبحان اللہ۔ اوکوں کامل آکھدے، دل لٹݨ والا ٻولو۔ رقمیں لٹݨ والا نہ، دل لٹݨ والا۔ جیڑھا دل کوں لٹ گھنے، گناہ برائی چھٹ ویندی۔ سبحان اللہ۔ دل کیویں لٹیندے پتہ ہے تہاکوں؟ میں ہک مثال ݙتی ہوندی کہ اساں ڳئے ہیں ہک جاہ تے، شہر اچ ڳئے ہیں، اتھاں سونے دی مندری پئی، ݙاڈھی سوہݨی لڳی، بھا ڳئی دل کوں، بس ݙاڈھی بھاݨی، پیسے ہن کنا، میں گھن نہیں سڳیا۔ ول میں اوویں بس بازار چوں واپس تھیاں، اوں مندری دا خیال ہے، ݙاڈھی سوہݨی ہئی مندری، پیسے ہوندے تے گھن گھندا۔ او دل اتھاں لٹیج ڳئے۔ بس ٻاہر اوویں سڑک تے آئے، بندے آندے جاندے پئے، انہاں دے اتے ونڄ پیاں۔ او بندہ آہدے، یار ݙیکھ، توں اندھا تھیا ودیں، میݙے اتے آندے۔ یار ناراض نہ تھی، میں کہیں خیال اچ آندا پیاں۔ خیال کیتا، ہوں مندری دا خیال ہا، او دل لٹݨ والی مندری نے میݙا دل جو لٹ گھدے، میکوں مخلوق نظر نہیں آئی، اکھاں ہی کھولی ودام۔ جیڑھے کوئی دل لٹݨ والا لٹ گھندے، ول او جہان کوں ݙیہدا ہے پر نہ ݙیکھݨ دے برابر، ول او ٹردا ہے پر نہ ٹرݨ دے برابر۔ اوکوں عورت مرد دی پہچاݨ ہی نہیں تھیندی، او ہر پہچاݨ کنوں آزاد تھی ویندے۔ کوئی ایہو جیہاں لبھے تاں جیڑھا ساݙے دل کوں لٹ گھنے۔ اللہ اکبر، سبحان اللہ۔ دور جو ودے ہیں، دور جو ودے ہیں، ڳولو لبھ ویسن، اللہ کرے، لبھدے ہی ہیں۔ ہاں، اے جے عظمت والے کولوں بغیر جہان نہیں چلدا۔ جہان جو چلدا پیا، آخر اے جے عظمت والے ہستے ہی ہن پیاں۔ ہن، لیکن ہن مخفی، اوڈھر۔ انہوں تلاش کرو، ڳولو، لبھ ویسن۔ درود شریف نبی دی ذات پاک۔ فجر تو 4 وڄے پئے۔ تساں چنڳا سارے دن ڈیوٹی لائی ہے۔ ݙو ݙو ترے ترے گھنٹے توݨی۔ تے ٻئے عالم دنیا ادھو وجہ سارے اتے ڈیوٹی پئی ڳئی ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، سرکار کی آمد۔ یا رسول اللہ پکرینے ہیں اساں۔ کیوں پکرینے؟ ساکوں صحابہ نے اپݨے نبی دی ذات پاک کوں پکارݨ دا طریقہ ݙسے۔ انہیں ݙسے، اساں ایویں یا رسول اللہ پکارے۔ اساں آکھیا جیلے تساں یا رسول اللہ پکارے ولا اساں کیوں نہ پکاروں؟ سبحان اللہ۔ صحابہ دی عظمت تاں ساکوں پسند ہے نا، صحابہ والا طریقہ تاں ہووݨا چاہیدا۔ بے شک۔ انہیں پکارے۔ تے میں کوئی بندہ آکھݨ لڳا، آکھے سئیں، انہاں تاں ݙٹھے اپݨے رسول کوں، تہوں یا رسول اللہ آکھے، اساں کوئی ݙیہدے ہیں؟ میں آکھیا اساں نہیں سے ݙیہدے، چلو رسول تاں ساکوں ݙیہدے۔ سبحان اللہ۔ اساں نہیں سے ݙیہدے، تاں رسول تاں ݙیہدے۔ شاہد وی ہن رسول، تاں رسول تاں ݙیہدے۔ میں آکھیا رسول ݙیہدے، تساں ݙیکھݨ والے بݨو تاں رسول ݙیس وی سڳدن۔ رسول ݙیس وی سڳدن، اگر ݙیکھݨ والے بݨ ونڄو تاں ݙیس وی سڳدن۔ اے قید کائنی کہ ݙاڑھی والا ݙیکھ سڳدے، ݙاڑھی منڈ نہیں ݙیکھ سڳدا، نہیں۔ ݙاڑھی منڈ اگر ایں ڳالھ تے آ ونڄے، جیڑھا ݙاڑھی نہیں رکھدے، ایں ڳالھ تے آ ونڄے تاں او ݙاڑھی والے کوں پہلے عبور کر ویسی۔ اساں ݙٹھی ٻیٹھے ہیں۔ تو پتہ ہے کہ پیر کوں تاں موقع ملدے، او کتھائیں ایہو جی جا مسجد وغیرہ کمی کر گھنسی۔ پیر کوں موقع مل ڳئے بھئی اتھائیں کمی بیشی کر گھن، لیکن ݙاڑھی منڈ ایں نہ کریسی۔ آکھسی بھا، اے تاں مسجد دی عبادت کیتے، کم و بیشی کیتے۔ او ایں نہ کریسی، او ڳلیسی، کوئی جنگل ڳلیسی، ٻئی جا ڳلیسی۔ جیندے وچ اے جتنا حیا شرم ہووے تاں اوکوں جیڑھے ویلے کوئی راہبر مل وے تاں اوندے اتوں ہوندی ہے کالوین اتوں۔ او ایویں جو دھویندے، بس او صاف تھی ویندا، دیر ہی نہیں لڳدی، او عبور کر ویندے منزلاں واسطے۔ حضرت غوث سلطان صاحب فرمیندن، می مرشد ایسا ہووے جیڑھا دھوبی وانگ چھٹے ہوں، نال نگاہ دے صاف کریندا، وچ سجی صابݨ نہ گھتے ہوں۔ میلیاں نوں کر چٹا ݙیندا، وچ میل ذرا نہ رکھے ہوں۔ مرشد کامل حضرت باہوں، جیڑھا لوں لوں دے وچ وسے ہوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی پاک نے حکم فرمایا کہ والدین دے چہرے کوں ݙیکھݨا حج دا ثواب ہے۔ اگر ݙینہہ 10 دفعہ ݙیکھو تاں 10 حج دا ثواب ہے۔ او ہک دفعہ ݙیکھو تاں لکھ حج دا ثواب تھیوے، اوہی جا ہی ہے۔ حضرت غوث سلطان صاحب فرمائے نے، تے تن میرا چشمہ ہووے، میں مرشد ویکھ نہ رڄاں ہوں۔ لوں لوں دے وچ لکھ لکھ چشمہ، ہک کھولاں تے ٻیا کڄاں ہوں۔ اتنیاں ݙٹھیاں مینوں صبر نہ آوے، میں ہور کتھے ول بھڄاں ہوں۔ مرشد دا دیدار ہے مینوں حضرت باہو، لکھ کروڑاں حجاں ہوں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مرشد ہی ہن، جیویں ساݙے پاسے دی ڳالھ ہے سی کہ خواجہ غلام یاسین صاحب نماز پیشی دی ٻہوں لیٹ آپ پڑھدے ہن اکثر، تے بندے ݙاڈھے تنگ تھئے، آکھݨ لڳے کہ سئیں کیا کہوں ہݨ سی، اتوں دیگر تھیندی، سارے لوک ملام کرن۔ اے ہݨ 3 وڄے، سیالے کوں 3 وڄے نماز، 2:45 وڄے، اے سئیں ہݨ جمعہ پڑھیندن، اساں تنگ ہیں ݙاڈھے۔ ڳئے تے ونڄ کے آکھیونے تھاݨیدار کوں، آکھیے سئیں مہربانی کرو، ساݙی کوئی حمایت کرو، انہاں کوں آکھو ذرا ٹائم نال نماز پڑھاون۔ آپ 2:30 the time ہے تے آپ وضو ٻیٹھے فرمیندن۔ اڄݨ ہے سیالا ہے، 2:30 وڄے اڄاں وضو ٻیٹھے فرمیندن۔ پڑھاوݨ جو 2:45 آوݨے۔ وضو ٻیٹھے فرمیندن، آ ڳئے تھاݨیدار، آ ڳئے، ہیں جی حضرت صاحب، اے کیڑھی نماز دا وضو ہے؟ فرمایا نماز تیرے پیو دی ہے، نماز میرے نبی پاک دی۔ اٹھ تھی، اٹھے جو جوش اچ، فرمایا نے اٹھ تھی، ایویں جو پکڑے، فرمایا نے ݙیکھ ہاں، ساری مخلوق جمع ہے مسجد نبوی دے اندر، اڄاں رسول منبر تے تشریف نہیں گھن آئے، میں پہلے اٹھی کھڑاں۔ جنہیں دی نماز ہی اپݨے رسول دے نال ہے، تو ول او کیجھے کمال والے لوگ ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے نماز ساݙا تاں ایہو کجھ ہے، اساں تاں امام کوں ݙیہدے کھڑے ہیں، بس اڳوں تے کشن نہیں نظر آندے۔ بہرحال، او ہن جیڑھے اپݨے نبی پاک کوں ݙیکھݨ والے، انہیں دا کوئی حجاب کائنی، انہیں دا کوئی حجاب کائنی۔ او اپݨے نبی دی ذات پاک کوں ڈائریکٹ ݙیہدے کھڑے۔ انہیں تے کرم ہے۔ لیکن اساں وی پا سڳدے ہیں دوستو، اساں وی پا سڳدے ہیں۔ دنیا دی ذلت تے خواری دے وچ پھس ڳئے ہیں۔ اگر اساں وی نوافل پڑھ کے ساری رات جاڳ کے نبی دی ذات پاک دی عظمت کوں پاؤں تاں رسول مل سڳدا، ݙس وی سڳدا، مل وی سڳدا، سب کجھ تھی سڳدا۔ حضرت جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ دا ݙسیندے کہ انہاں کوں شوق تھئے کہ میں اپݨے نبی دی ذات دا دیدار کراں۔ 40 سال مغرب توں گھن کے ول فجر والی نماز اوں وضو نال ہی پڑھدے ہن، وت ولا اڄ وضو کرݨ، وت اونویں روٹین رکھی نے، ساری رات عبادت کرݨ۔ عبادت کریندے، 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 ہک وقت ایسا آ ڳئے، فرمائے نے، ایں 40 سال دے عرصے دے اندر آخر تے آ کے اساں اپݨے نبی پاک دا 73 واری دیدار کیتے اور بامصافحہ کیتے۔ بلکہ کیا کرن؟ رسول نہیں آہدے، جیڑھا اتنی محبت رکھݨ والا رسول کوں اپݨے قریب چا فرمائے۔ سبحان اللہ۔ جیویں چند رسول ٹر آئے۔ اے رسول بااختیار ہن، کہیں دے گھر نہیں ویندے، کݙاہیں نہیں ویندے۔ ایں نہ آکھیا کرو، بڑے بے ادبیاں سی، سب پتہ ہے پیا۔ فقراء دے نزدیک تھیوو تاں ݙیکھو، رسول او رسول ہن جیڑھے اپݨے اللہ کوں ݙیکھݨ والے ہن، انہاں کوں کیڑھی شے اوڈھر ہے؟ او رسول، انہاں کوں کݙے ونڄݨ دی لوڑ کائنی، آوݨ دی لوڑ کائنی۔ جیڑھے ویلے خواجہ سلیمان تونسوی رحمۃ اللہ علیہ نے جیڑھے ویلے حجام دے پتر کوں منگوائے، انہیں دی حد دی وسعت ݙیکھو ہاں۔ دہلی توڑی انہیں دی حد دی وسعت ہے۔ نبی دی ذات پاک دی کوئی حد ہے؟ کوئی حد کائنی۔ ایں نہیں آکھݨا ہوندا رسول آ رہے ہیں، بلکہ ہر جا نظر آندے۔ ٹیلی ویژن ڄاݨدے ہو؟ ٹیلی ویژن ݙٹھے وے دنیا تے؟ اے ہر شے مسئلے دا حل کریندے آندن، جیڑھے سائنسدان ہن، حل تھیندے آندن، ہݨ تھیندے آندن کہ ہݨ ٹیلی ویژن کیسٹ ہک جا چلدی پئی اور سارے ٹیلی ویژن شکلاں نظر آندیاں بندے دیاں۔ بندے آپ آئے ودے ہوندن، بندے کائنی آئے ودے۔ آپ نہیں آندے، انہیں دیاں شکلاں نظر آندیاں ہکی جا تے۔ ایویں نبی اپݨے مسند دے اتے، اپݨے تخت نبوت دے اتے فیض اور اپݨے چھکایا ہویا تاج رسالت والا موجود ہے اور تمام جہان دے وچ نظر آندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کہ آپ کوں ونڄݨ دی لوڑ ہی کیا ہے؟ ہر شے آپ دی محتاج ہے، آپ کہیں دے محتاج کیا ہے؟ سبحان اللہ۔ ہر شے رسول دی محتاج ہے۔ اللہ کوں قانون تبدیل کرݨا پئے ڳئے۔ کیتے کائنا سئیں؟ اے کم ہے، ایݙو سجھ ولا واپس ولے، قانون دے خلاف ہے کائنا؟ جݙاں نبی دی ذات پاک دا امر تھئے تے ول ولݨا پئے ڳئے، واپس آوݨا پئے ڳئے۔ اللہ فرمائے، میرے قانون دے توڑے خلاف ہے، میرے نبی جو آکھے کوں منݨا پوسی۔ اے رسول دا ہتھ ہے جو اللہ دا ہتھ، تہوں تے سب کجھ تھیندا پئے۔ تاں دوستو، اے تمام میرا خیال ہے کہ ولا انہیں خیرات دی تقسیم کرݨی ہے۔ والے آکھن دے، پیر سئیں ہوری تاں ہݨ 4 وڄے نے۔ کیڑھے بس کرݨی ہے؟ اے کتنے وڄے دیگر کیڑھے پڑھدے ہو؟ 4:30۔ 4:30 بجے؟ 4:30 بجے؟ 4:45۔ 4:45؟ او اللہ دے ٻانہے، اڄاں ٻیا منہ گھنٹہ تک بڑا ٻیا رگڑے دے۔ چلو، اساں 4:30 پوݨی ڳالھ کروا رہے۔ درود شریف پڑھو۔ اللهم صل على سيدنا محمد۔ سبحان۔ آخر تے ڳالھ آ ڳئی کہ اساں اپݨے نبی دی سنڄاݨ پکاؤں۔ سنڄاݨ نے قیامت آلی ݙینہوار یا قبر جیلے ویسوں تو ول اے سنڄاݨ ساکوں کم ݙیسی۔ ساݙے نبی دی ذات پاک دی عظمت والی پہچاݨ ہے کہ آپ دا سایہ کائنی۔ ہݨ تو وجہ کائنی۔ اے سایہ کیویں نہیں بݨدا؟ ایندی کدی تحقیق کیتی ڳئی؟ سایہ کیویں نہیں بݨدا؟ کہ آپ دی ذات پاک جے چلن تے سجھ دی شعاع آئی ہے، او آپ دے جسم اطہر دے پار لڳی، سایہ نہیں بݨیا۔ اگر ݙکی ڳیا تاں چھاں بݨ ڳیا۔ اتنے لطیف ہے کہ سجھ دی روشنی پار لڳی ڳئی ہے، آپ دے جسم اطہر دے پار لڳی ڳئی۔ مہربانی۔ جسم اطہر دے پار لڳی ڳئی ہے۔ اگر ݙکی ڳیا ہا تاں جو سایہ بݨیا۔ مل مل دا کپڑا چھاں تے ایندے گھتے نے، دھپ دے اتے، تݨاں دے اتے گھت کھڑے نے۔ اوندی چھاں بݨدی ہے کائنا؟ اوندا سایہ بݨیا کھڑا ہوندا۔ مل مل دے کپڑے دا سایہ بݨیا کھڑا ہوندا۔ لیکن رسول اتنے لطیف ہن کہ آپ دی ذات پاک دے جسم اطہر دا سایہ نہیں بݨیا، روشنی پار لڳی۔ سبحان اللہ۔ اتنے لطیف ہن۔ جیڑھے ویلے رسول ہن اتنے لطیف، ول ہݨ اساں انہاں دی خاطر کیڑھی ڳالھ کر سڳدے ہیں؟ کوئی ڳالھ نہیں جچدی۔ جتنے ہی ہن او بشریت والیاں ڳالھیں تھیندیاں پئن، لیکن آپ دی ذات پاک دی ایں مثل ہووݨ دی اور انا بشر مثلکم، مثل ہووݨ دی کیفیت کوئی نہیں بیان کریندا، اور نور ہووݨ دی دلیل بھی کوئی نہیں بیان کریندا۔ مثل دی کیفیت دے اندر آپ دا اظہار ہے، اور نور ہووݨ دی کیفیت دے اندر آپ دا اظہار ہے، اور آپ دی ذات پاک دا ہے بھی اظہار ہے۔ آپ نے فرمایا، حدیث پاک معتبر ہے، آپ نے فرمایا، کنت نبیا و آدم بین الماء والطین۔ سݨدے علماء کوں یہ کہنا، کنت نبیا و آدم بین الماء والطین۔ اساں اوں ویلے نبی ہاسے جیلے آدم علیہ السلام کوں بݨایا ویندا پیا، گارا لوایا ویندا پیا، مٹی، گارا، پاݨی، ایندے اندر جیڑھے ویلے اے اڄݨ بݨایا ویندا پیا ہا، جیڑھا کجھ بݨایا ویندا پیا۔ اور اوں ویلے وی اساں نبی ہاسے، اوں ویلے نبی جو ہن بغیر جسم دے ہن۔ آپ نے فرمایا، آپ دا فرمان ہے، اساں اوں ویلے نبی ہاسے۔ نبی کہتے ہیں، اگر کوئی مخلوق ہے نا، کوئی مخلوق ہے، اوں مخلوق کوں اللہ دی وحدانیت دی خبر ݙیوݨ واسطے آپ نبی ہن۔ سبحان اللہ۔ آپ دی لطافت اتنی ہے۔ فقراء نے ݙسا ہے، علم صدری دے اندر اسی، اے کہیں علم وچ کائنی۔ جیڑھا نوافل دی کثرت کرے تو اوکوں علم ملدے۔ نوافل دی کثرت، جیویں حضرت اویس پاک نے دن رات نفل ادا فرمائی اور انہاں کوں اپݨے رسول دی سنڄاݨ ملی۔ سبحان اللہ۔ ایویں جیڑھا نفل کثرت نال پڑھسی، او نبی دی ذات پاک دی کوں سنڄاݨ مل ویسی۔ نفل نال دل لاؤ۔ اساں ہک ڳالھ لکھی سے، او ٻال ہݨ سݨیسی۔ تو نفلی ایندے بارے سݨیسی انشاءاللہ۔ تے اساں ہک ڳالھ لکھی سے کہ فقراء نے اپݨے اپݨے کافیاں لکھین، اساں وی کجھ جھلکیاں لکھین، او وی چھوٹے چھوٹے سݨویندے سے۔ بہرحال کہ آپ دی ذات پاک دی لطافت ایں ہے کہ جس متھر دے اتے کپڑا موٹا ہے، کھڈی والا، کھڈی والا کپڑا موٹا، او وی ہے، ایندے باوجود چلو آپ دی ذات پاک دا جسم متھر لطیف ہے، چلو کھڈی والے کپڑے دا تاں پچھاواں بݨ پویا، نہیں، اوندی نسبت جو آپ دے جسم متھر نال تھئی ہے، او وی لطیف ہو ڳئے، اوندا سایہ نہیں بݨیا۔ اتنے لطیف، جیڑھے رسول اتنے لطیف ہن، او آپ دا سارا معجزہ ہے، ساری ڳالھ معجزہ ہے۔ آپ اڄ آئے تے اے تے ٻئی طرح ڳالھیں کریندے۔ اور ول امام پاک کوں چا کے ݙکھاوݨا، اے آپ دا معجزہ ہے۔ معجزہ ہی ہے، کیونکہ رسول دے جسم متھر کشا نہیں کھڑ سکدا۔ آپ اتنے پاک ہیں۔ اے سایہ طرح، جیویں ساݙا سایہ نہیں ہوندا، پچھاواں، ݙیکھو اگر پچھاواں، پچھاویں تے کشا رکھو، کھڑدی ہے کشا؟ نہیں کھڑدی۔ نبی پاک دی ذات پاک دا جسم متھر ٻہوں لطیف ہے۔ آپ دی ذات پاک دے جسم متھر تے کوئی شے نہیں کھڑ سکدی، لیکن اے چا کے ݙکھاوݨ معجزہ ہے، اے برحق ہے۔ آپ دی حدیث مبارک ہے جیڑھا، اے ترجمہ جیڑھا لوگ کرن، اساں اوں نہیں کر سکدے۔ کسے آکھنے نعم الراکب و نعم المرکب، کیجھا سوہݨا سوار، کیجھی سوہݨی سواری، نعوذ باللہ، میں تاں ایں نہیں آکھ سکدا۔ جیڑھے آکھے، صحابہ آکھے، کہیں آکھے، او ڄاݨن تاں او ڄاݨن۔ میں تاں ہر دا جو غلام ہاں، میں تاں غلامیں دا غلام ہاں۔ سبحان اللہ۔ جب میں غلامیں دا غلام ہاں تو میں تاں ترجمہ ادب وچ کر۔ ڳالھ ہوا سی کہ کیجھے اعلیٰ عظمت والے امام جنہیں کوں چایا ڳئے، اور کیجھے اعلیٰ عظمت والے رسول جنہاں نے امام کوں چائے۔ امام پاک کوں چاوݨ والے رسول وی اعلیٰ، اور او امام وی اعلیٰ جنہیں کوں نبی دی ذات پاک نے چائے۔ سبحان اللہ۔ اساں ہی نہیں آہدے، کیونکہ سواری دی میں ہک تحقیق کیتی ہے، تساں ذرا سمجھسو ڳالھ۔ سواری او موٹر سائیکل کھڑے، سوار کوں بغیر او کہیں کم دا نہیں۔ سواری ادنیٰ، سوار اعلیٰ۔ اعلیٰ بݨسی یا کائنا؟ ہݨ میں نبی کوں ادنیٰ آکھاں، امام کوں اعلیٰ آکھاں، کیویں آکھاں؟ ݙسو صاحب۔ اے لفظ سواری نہیں آکھݨا، اے نبی دی شان دی توہین تھی۔ ادب وچ ٻولو ڳالھیں، ادب وچ۔ کیتے نبی دی ذات پاک نے۔ ہک بندہ سی، او اپݨے مونڈھے دے اتے پتر کوں چا کے میلہ ݙکھاوݨ تے شادی تے گھن ویندے۔ جیلے پتر وݙا تھیندے، او کیا آہدے؟ اے میݙا ابا نہیں، میݙی سواری ہے۔ او آہدے، کوئی نہ، میݙا ابا ہے، مونڈھے تے چاتے سی۔ جیکر مونڈھے تے چائی ودا رہ ڳئے، عام بشر نے اپݨے پتر کوں مونڈھے تے چائے، تے او اونویں پیو سݙیندے۔ جیکر رسول دی ذات پاک نے اپݨے امام پاک کوں اٹھائے، تے ول انہیں کوں سواری آکھاں، انہیں کوں اونویں رسول آکھاں۔ سبحان اللہ۔ سواری نہیں آکھاں، اے سواری نہیں، کیونکہ ول تاں میں سوار کوں اعلیٰ سمجھاں، سواری کوں گھٹ سمجھاں۔ نہیں، رسول ہر کوں اعلیٰ۔ سبحان اللہ۔ ایں پاروں اے لفظ نہیں آکھݨا۔ باقی سب کجھ ہووے، اے الفاظ نہ آوے جیڑھا میرے نبی پاک دی بے ادبی آن کے کرے، او الفاظ نہ آوے۔ او الفاظ آوے جیڑھا رسول دی شان کوں اعلیٰ ارفع بیان کرے۔ او جاؤں۔ ٻیا اے کہے سی حدیث مبارک ہے، الحسین منی وانا من الحسین۔ معتبر حدیث پاک ہے، ہیں جی؟ کہ میں حسین پاک وچوں، حسین پاک میرے، میں کہ اے معنی نہیں۔ آؤ تہاکوں ایندے وچوں ادب ڳول ݙکھاواں۔ کیویں سی؟ میں کسی پیو دے وچوں پتر ہوندے یا پتر وچوں پیو ہوندے؟ پتر وچوں پیو ہوندے؟ پیو کنوں پتر ہے نا؟ پتر کنوں پیو تاں نہیں۔ ول میں کہ رسول کنوں تاں امام پاک ہن، آپ دی دختر پاک کنوں ہن۔ رسول کنوں تاں امام پاک ہن، تے ول امام پاک کنوں رسول کیویں ہن؟ میں ذرا وضاحت نال ݙساں۔ حدیث مبارک سچ ہے، جیڑھا انہاں دے وچ کمی بیان کرے، او کافر۔ آپ دی حدیث مبارک سچ ہے، لیکن سمجھݨ دی توفیق ݙیوے۔ سمجھݨ دی توفیق ݙیوے۔ کیویں؟ ایں ہے کہ اے آکھیا کہ پہچاݨ، پہچاݨ، ایندا معنی ہے کہ نبی دی ذات پاک دی پہچاݨ امام دے کول اور امامت دی پہچاݨ رسالت۔ سبحان، سبحان۔ ہݨ تساں ڄاݨا نہیں، ڄاݨا پہچاݨا نہیں۔ آہدے، کوئی جو آہدے یار، اے فلانا بندہ جیڑھا ٹھیک نہیں۔ او آہدے، یار، توں کیا آہدیں؟ اے میں ڄاݨدا، اے میݙا پتر ہے، میں ڄاݨدا۔ میݙا پتر ہے، میں ڄاݨدا۔ اوندے پتر کوں آہدے، او آہدے، میݙا پیو ہے، میں ڄاݨدا۔ پیو دے راز کوں پتر ڄاݨدے اور پتر دے راز کوں پیو ڄاݨدے۔ ایویں نبی دی حقیقت کوں امام ڄاݨدن اور امام دی حقیقت کوں رسول ڄاݨدن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے پہچاݨ آئی پئی، پہچاݨدن، اے ڄاݨدن۔ جیکوں آپ نے فرمایا کہیں کوں امام دی پہچاݨ دی لوڑ ہووے تاں نبوت دے بوہے تے آ ونڄے، جیکوں نبوت دی پہچاݨ دی لوڑ ہووے تاں امامت دے بوہے تے چلا ونڄے۔ رسول دی سنڄاݨ ݙسݨ والے امام ہن اور امام دی سنڄاݨ ݙسݨ والے رسول ہن۔ سبحان اللہ۔ اے پہچاݨ ہے۔ حدیث مبارک بالکل سچ ہے۔ کمی کرنے تاں کافر تھینے نہیں، لیکن معنی ادب وچ کرنے، معنی ادب وچ کرنے، بے ادبی نہ آوے۔ ایویں آپ دی ذات پاک دے ٻہوں حدیث مبارک ہن۔ اساں قرآن پاک دے اندر وی کجھ ڳالھیں ہن جیڑھیاں اساں ترجمے لکھن، انہاں دا جائزہ ہی لیسوں۔ ہک سورۃ والضحیٰ دے اندر آئے واقعہ، ووجدک ضالا فہدیٰ، ووجدک عائلا فاغنیٰ۔ ایندا ترجمہ تساں ݙٹھے لکھے پئے کہ ہم نے آپ کو اپنی محبت میں کھو رکھتا پایا اور اپنی طرف راہ دی۔ اے ادب والا ترجمہ جیڑھا بیان کرݨ ٻیٹھے ہیں، جنہاں لکھے بس میں آہدا نہیں، بہرحال ادب والا ترجمہ ہے۔ اڳوں ولا او معنی او ہے کہ اللہ فرمائے، ہم نے آپ کو مفلس اور نادار پایا اور پھر غنی کر دیا۔ میں کہا، یار، اے تاں نبی دی شان وچ ہی کہنا۔ پہلے رسول مفلس تے غریب ہن، ولا اللہ نے انہیں کوں امیر کر ݙتے۔ پہلے ای ہن، ولا اللہ نے اپݨے قریب کر ݙتے۔ میں کہا، اے تاں ڳالھ ہی کائنی۔ رسول دا ہتھ اللہ دا ہتھ ہے، جݙاں رسول دی اطاعت اللہ دی اطاعت ہے، فرق ہے ہی کائنا۔ پھر ایندا معنی معلوم کیتے سے، ول نوافل پڑھݨے پئے ڳئے۔ ایویں نہیں، علم کنوں نہیں ہے۔ جو ڳالھ سمجھے ٻیٹھے ہیں، اے نوافل دے ذریعے، اپݨے مرشد دی عطا نال ہے۔ ول ہزاریں دی تعداد وچ پڑھݨے پئے ڳئے۔ کئی مہینے لڳ ڳئے۔ ݙو ݙے خبر، ݙیڈھ خبر، کتنا مہینہ لڳے، یاد کائنی۔ ہݨ میں اے نہیں آکھ سڳدا، مسجد ٻہہ کے جھوٹ نہیں الا سڳدا۔ بہرحال یاد کائنی، ڈھیر سارا وقت لڳے۔ نفل دے اندر ہی ول معنی آ ڳئے۔ محل وقوع او ٻیا ہے، انہیں دی ڳالھ ملدی نہیں۔ او محل وقوع، اللہ دی ذات پاک نے فرمایا، یا رسول اللہ، اساں تہاکوں نویں جہان وچ بھیجے۔ آئن نویں جہان وچ یا کائنا رسول؟ نویں جہان وچ آئن۔ اللہ نے فرمایا، نویں جہان وچ تہاکوں بھیجے سے، تساں جو نویں جہان وچ جلے پہنچے وے، تو ول جہان والے کوں کیڑھے حال وچ پاتے وے؟ آپ نے عرض کیتی، مولا، میں تو سارے کوں گمراہی وچ پاتے، کوئی بتاں دی پوجا پیا کریندا، کوئی سجھ دی پوجا پیا کریندا، کوئی درختاں دی پوجا پیا کریندا، اے سارے دے سارے لوگ گمراہی وچ ہن۔ اساکوں جیڑھا معنی ملے اوہی ہے، ووجدک ضالا فہدیٰ، آپ نے اس عالم میں آتے ہی ہر طرف گمراہی ہی گمراہی پائی، فہدیٰ، پس آپ کے آنے سے ہدایت ہو گئی۔ اے اوں زمانے نال ٹچ تھیندے بالکل۔ اوں ہے کہ جلے آپ آئن ساری گمراہی ہر پاسے، بس آپ آئن تے ہر کہیں کوں ݙس ݙتے نے، ہر کہیں کوں ہدایت تھی ڳئی اور ہر کہیں کوں پتہ چل ڳیا۔ پھر اڳے، ووجدک عائلا فاغنیٰ، ول اوہا ڳالھ ہے۔ ایندے جے آپ نے اس عالم میں لوگوں کو مفلس اور نادار پایا اور اپنی رحمت سے غنی کر دیا۔ رسول نے کیتے، رسول کوں خدا نہیں کیتا، بلکہ رسول نے آ کے مفلس اور نادار کوں آ کے غنی کر چھوڑا۔ انہیں کیتے۔ ایویں ٻئی جا تے ہک آیت مبارکہ ہے، او وی ایویں ہے، اوندا معنی وی ایویں ہے۔ یعنی اے معنی حاصل کرݨ ݙٹھے سے اساں کہ کوئی حاصل کروں، ترجمے دا شوق ہے، ترجمہ لکھوں، او تاں بڑی محنت لڳی ہے۔ میں کہ ہر کوئی تاں صرف نحو کوں کم گھندا تے انہیں تاں لکھ چھوڑے، سارے گھندا تے بڑی مشکل پئے ڳئی۔ اے تاں ہے سی ہک آیت جیڑھی لکھݨی ہے، جیندا معنی لکھݨے، او آیت کوں لکھو، جیب وچ رکھو، دل والے پاسوں نفلی پڑھدے رہو، پڑھدے رہو، اپݨے آپ او معنی ملسی، وت ٻئی، ول آیت ٻئی، ول ٻئی آیت۔ اے تاں بڑا مشکل کم ہے۔ اساں آکھیا بڑا سوکھا ہے، اے تاں ہر کوئی لکھی پئے ترجمے۔ جتھاں وی بے ادبی دا لفظ آسی ترجمے دے اندر، جتنی مخلوق پڑھدی رہسی، او لکھݨ والے تے عذاب ہوندا رہسی۔ جتنے غلط لکھسی یا کم و بیش نبی دی شان دی کمی لکھیسی، او ساری دی ساری لکھݨ والے تے۔ جیویں ہݨ تہاݙے سامݨے، جیویں شعراء کرام لکھدن نعتاں، ہے جی؟ او لکھدن۔ ہݨ اللہ دا قرآن کیویں فرمیندے اور اے کیویں لکھدن؟ اے تاں غلط لکھدن ٻئی طرح۔ اللہ فرمایا، وما محمد الا رسول، انہیں کوں محمد نہ آکھو، محمد نہیں، اے تاں رسول ہے۔ اساں دے نعتاں ہی بݨے ہوندے، ہر نعت تے ݙیکھو کلھا ناں محمد کھڑا ہوندا۔ جتھاں ݙیکھو اوں نعت تے محمد لکھیا کھڑا ہوندے۔ بھئی اللہ نے جو منع فرمایا، او کیڑھے ڳئے؟ اللہ فرمایا، میرے نبی کوں محمد نہ آکھو، آقا آکھو، سرکار آکھو، مزمل، مدثر، ایں القاب نال پکارو۔ کلھا نہ آکھو۔ او ہݨ پہچاݨ کرنے کلھا کہیں سݙے؟ کلھا انہیں سݙے جنہیں ایمان نہیں آندا۔ منافق ہن، جیڑھے کافر ہن، او کیویں سݙیندے ہن؟ او رسول تاں منیندے کائنا۔ انہیں کیا سݙے؟ انہیں ایہو کلھا ناں سݙے۔ کلھا ناں سݙݨا منافقین اور کفار دی سنت ہے، اور یا رسول اللہ پکارݨا اور القاب نال پکارݨا یا صحابہ دی سنت ہے۔ نبی پاک دی عظمت والے پاسے آسوں تاں چھان بین تھوڑی جہی کرݨی ہے۔ اساں اپݨا اے کیا کرݨے، کیا ودے کرݨے ہیں، کتھاں ڳئے ودے ہیں؟ دوستو، کہیں ایہو جئیں عظمت والے ولی دے قریب تھیوو، جیڑھا دل کوں دھو ݙے، دل گر ہووے، دلیں کوں دھووݨ والا ہووے۔ اوندے کول نہ ونڄو جیڑھا دلیں کوں باقی چٹ کرے، باقی برباد کرے، اوندے کول نہیں ونڄݨا۔ پیر تاں ہزاراں ہن دنیا دے اندر، کائنی سا ݙیہدے ٻیٹھے، ݙیہدے ٻیٹھے۔ تے کوئی پیسے بݨاوݨ دے مرݨے تے او آہدے سئیں پیسے تہاݙے دگنے تھی ویسن، ایں چا کرائے، اے او لٹیندا مڄاں تے ڳیا۔ کوئی آیا اتھاں آ کے ریہے، اوں اپݨے کرتب ݙکھائے، ݙو چار ݙینہہ دے بعد آئے، خود اتھوں رناں کڈھدا تے ڳیا۔ ساݙے نزدیک ہک آئے سی، بس اساں آہدے نہیں سے جو کیا ہا، کجھ ہا۔ ݙینہہ رات سئیں اوندے واڄے ہوون تے وݙا اچا اوندے سئیں ودائت تے بانگاں تے نمازاں تے بڑی پھوت پا تے چند ݙینہہ دے بعد رن کڈھدا تے نکل ڳئے۔ دوستو، پیر دا کم تاں اے نہیں۔ پیر دا کم اے ہے کہ مرید دے گھر ونڄے، ونڄ کے رحمت نچھاور کرے، جتنی تھی سڳدی ہے دعا کرے، انہاں دے گھر دے اندر جتنیاں نحوستاں ہن او وی ٹل ونڄن، انہاں دے گھر وچ رحمت تھی ونڄے تے برکت تھی ونڄے۔ سبحان اللہ۔ اے تاں کہیں ہک ڈھڳی کھڑی ہے یا ککڑ کھڑی ہے، اوہے تھڑکا کے ویندے رہ ونڄن۔ اے پیر دا کم نہیں۔ پیر ملے تے پیڑ نہ جائے، اس پیر نوں کی کرݨا ہو؟ فرمائے نے پیر ہی مل پئے، ول اے پیڑ دل والی کھڑی ہے، اوندے مجھیں کھا ونڄاں، اوندے مجھیں کھا ونڄاں، اوندی دھی کوں چا ونڄاں۔ اے ساریاں جیڑھیاں گنجاں پیڑاں کھڑیاں، شیطانی وسواس والیاں، او تاں اونویں کھڑیاں رہ ڳئے، ول پیر گھنݨ دا کوئی فائدہ؟ کوئی فائدہ نہیں۔ مرشد ہووے جیڑھا دل گر ہووے اور دل کوں دھو ݙے۔ سبحان اللہ۔ اساں ݙسیندے پیا سے کہ سچ نال ڳالھ چلدی ہے کہ سچ ہووے کہ پھر ݙیکھو، درود پڑھ ݙیکھو نبی دی ذات تے کتنی عظمت والا بݨدے اور کیویں والا مزہ آندے، لطف آندے۔ ایندے تے ہک کافی لکھی سے، بابا بلھے شاہ سئیں فرمائے، چیݨا ای چھڑیندا یار۔ سݨدے ہو یا کائنا؟ ہاں، کافی سݨدے ہونے، چیݨا ای چھڑیندا یار۔ اساں ول ایندے تے سادے الفاظ وچ لکھی ہے۔ سچ تاں ای ٻلیندا یار، نہ سچ نال کوڑ رلیندا یار، سچ نال مومن تھیندا یار، سچ ݙسیا ہے سرکار، جیݨا ای بݨیندا یار۔ سبحان اللہ۔ پہلے سچ دی تات چلائیں، پھر سچا اپݨا ساتھ بݨائیں، تاں ݙوجھیاں نوں اے عمل سکھائیں، سچیاں ملدی جنت جاہیں، رتبہ ای پویندا یار، سچ تاں ای ٻلیندا یار۔ سبحان اللہ۔ ایویں چھوٹے چھوٹے ڳالھیں، بہرحال ٹائم ہی ہݨ نیڑے لڳا ہے۔ ساری ڈیوٹی پوری تھی ونڄے، کہیں طرح اے راضی تھی ونڄے۔ اساں انہاں کوں آکھیا، اساں کیتے اندروں ٻہہ کے جیڑھا سانوں سݨدے ہوئے ڳالھیں سݨو چا، بس کہیں کوں تنگ نہ کرو۔ ہݨ لوک آسن، اپݨا کم چھوڑ کے آسن، آ کے ٻہسن، پتہ نہیں کوئی کیویں آکھے، کوئی کیویں آکھے، کوئی کیویں سوچیسی۔ ساری ڳالھ جتنی گفتگو تھئی ہے، اے کوئی ٹیپ کر گھنے، جیویں کر گھنے، لیکن ایندے توں جیڑھا سوال پیدا تھیوے کہیں عالم کوں نہ پچھے۔ نہ تاں ٻہوں توہین والا جواب ملسی تہاکوں۔ جیکر پچھݨے تاں سوال سالم لکھ کے ساݙے کولوں حاضر تھیسو، انشاءاللہ دلیل نال تہاکوں جواب ملسن اور پرسکونی نال، جے توݨی تساں رڄسو نہ دلیل نال، او توݨی دلیلاں ملسن۔ سبحان اللہ۔ نبی پاک دی عظمت کوں منواوݨ واسطے دلیلیں دی تھوڑ؟ کوئی دلیلیں دی تھوڑ نہیں۔ قرآن پاک والیاں ہوسن، حدیث مبارک والیاں ہوسن، عقلی وی ہوسن، سب دلیلاں ہوسن۔ کہیں شے دی تھوڑ کائنی۔ جیڑھے ویلے کوئی کامل اپݨی نگاہ کریندے تاں اوندا کمال ہک عجیب ہوندے۔ اے جیڑھا کجھ اساں لیندے ٻیٹھے، میں سکول پڑھیا ہویا، لیکن میں کوئی درس کرے نہیں ڳیا پیا۔ جتنا کجھ میں بیان کیتے، اے میرے مرشد پاک دی عطا ہے۔ سبحان اللہ۔ انہاں دی عطا ہے۔ اے جیڑھا کجھ پڑھے سے، جیڑھا کجھ بیان کیتے سے، ول جیڑھے ویلے اساں مرشد اپݨا بݨا گھدے، ول لوکیں کوں پچھے، ول او سئیں ہوکا ݙتے، میں مرشد والی ہو ڳئی آں، میرے نال نہ کوئی بل میچے۔ میں سر خم کر بے غم ہوئی، ٻیا ایویں کوئی کر ݙیکھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اپݨے نبی پاک دی عظمت دے اندر آپ شاہد ہن۔ اے نعت شریف دے میں مصرعے لکھے ہن، لیکن او وی ایویں ہن۔ جتنی نعت شریف لکھے ہن ساݙا، میں چھوٹے چھوٹے ہݨ مشن بݨائے، جتنے میرے مرید بݨ ڳئے، سب دے ٻالیں کوں میں سکھیندا۔ سارے مظفر گڑھ دے نال ٻیٹھے نے، شیخ لدھو دی دربار دے نال بلوچ ٻیٹھن پئے، چانڈیے ہن، ݙیہی ہن، سارے گنجیڑے بلوچ ہن، سارے یکے سارے عقیدت مند۔ اساں انہاں دے ٻاہر، ہݨ کوئی ایویں کہیں دے ٻاہر نہیں بھڄیندا۔ چار پنج پہلے آئے سی، انہاں کوں میں نعت خوانی سکھائی ہے۔ ہݨ انہاں دے ول میں سارے میلاد دے پروگرام گھراں دے وچ رکھے، انہاں دے عورتاں مرد اپݨے کٹھے اور انہیں ٻالڑیں کوں پڑھوائے، بڑے خوش ہن، آہدن پیر سئیں سارے راتیں او ٹیلی ویژن ݙیہدے ہن، ہݨ او ہے جو ساری رات نعت خوانی ہوندی۔ سبحان اللہ۔ سارے مشن اللہ تبارک و تعالیٰ ساکوں کوشش ہے، اللہ سئیں انشاءاللہ کامیابی کریسی۔ اور ہݨ چھی بچہ ہݨ ٻیاں پہنچا۔ ہݨ ساݙی ڈیوٹی ہے، اتھوں ہݨ شام کوں ویسوں، ول انہیں the practice کراوݨی، انہیں کوں اپݨا سکھاوݨا، کیونکہ جیڑھی ساری شے لکھی ہوئی ہے، او ایویں کوئی نہیں پڑھ سڳدا۔ آپ دی عظمت وچ رسول شاہد ہن، ݙسدے وی ہن اور ݙیہدے وی ہن۔ او ایویں ہک مصرع میں پڑھدا۔ جہاں سارے کو دیکھیں جو، نظر ہر جا پہ آئیں جو۔ آپ دی عظمت وچ رسول شاہد ہن، ݙسدے وی ہن اور ݙیہدے وی ہن۔ او ایویں ہک مصرع میں پڑھدا۔ جہاں سارے کو دیکھیں جو، نظر ہر جا پہ آئیں جو، قربت میں بلند اتنا، حکومت ہو تو ایسی ہو۔ جو بندوں میں تو بندہ ہے، اصل میں ہے مثل انسان، نہ سایہ بھی بنا جن کا، لطافت ہو تو ایسی ہو۔ آمد رسول پاک، آمد رسول پاک، آمد رسول پاک۔ نبی پاک دی آمد دی خوشی دے سارے سنجوگ ہن تے نعت خوانی دے اندر چھوٹے چھوٹے نعتاں لکھے سے۔ جدوں سامنے پاک مدینہ ہوگا، وہ جینا کیسا جینا ہوگا۔ آنکھوں میں دل میں وہ نظریں ہر دم، آنکھوں میں دل میں وہ نظریں ہر دم، وہ بینا کیسا بینا ہوگا۔ سبحان اللہ۔ ملے آب حیات اور آب زمزم، ملے آب حیات اور آب زمزم، پھر وہ پینا کیسا پینا ہوگا۔ سبحان اللہ۔ اویسی کے آقا جس میں نظریں، اویسی کے آقا جس میں نظریں، وہ نگینہ کیسا نگینہ ہوگا۔ اے آپ دی آمد دی سہرے تے وی لکھے سے۔ جدوں نور نبی دا نظارہ ہوسی، او منظر کتنا پیارا ہوسی۔ اے کافی سارا آپ دی حاضری دے، نبی پاک دی روضہ اطہر دی حاضری دے اندر بھی کافی ڳالھیں ہن تک یاد جڑے کہ حقیقت والے ہوون، بݨاوت والی ڳالھ نہ ہوئے۔ سوہݨے مدنی دے در تے جاواں، ݙکھڑے وی ونڄ سݨاواں، ربا ݙے چا وارا میکوں، اعلیٰ فیض میں وی پاواں۔ سبحان اللہ۔ اس قسم دیاں نعتاں نہیں نے، اے ساری اپݨی بݨی ہوئی، اپݨی لکھی ہوئی۔ ایندے وچ ݙیکھسو کہ مدینہ پاک آسی، جتھاں ہی آسی۔ پہلے پڑھے سے پاک مدینہ۔ اے جݙاں وی ٻولو، لفظ پاک دا نال ہووے۔ اللہ دی ذات پاک نے ایک خطے دی قسم فرمائی ہے، جیڑھی قسم فرمائی ہے، او پاک ہے۔ ہݨ او ایک ڳالھ ٻئی راز دے نال ݙس ݙیواں کہ اوں خطے تے ونڄ کے کݙاہیں چھان بین نہ کرائے، کݙاہیں اے نہ کہ چے میں گویا نہیں کرنا، او کیویں ہے، اے کیویں ہے، اے کݙاہیں نہ کرائے۔ نہ تاں بربادی تھی ویسی۔ اللہ دی ذات کوں پتہ کائنا، اوں جو ساری قسم فرما چھوڑی ہے، وچ کافر وی وچ ہن پئے، منافق وی وچ ہن پئے، لیکن رسول دی رحمت دی وجہ کوں سارے کوں کڄ چھوڑے۔ سبحان اللہ۔ اللہ نے کڄ چھوڑے، اساں کون ہیں جو بھلا اڳوں چھان بین نہ کروں؟ میرے مرشد پاک نے ایک دلیل فرمائی، دلیل ہی بڑی اعلیٰ ہے۔ فرمایا نے، آؤ، کھوہ ہوندے ہن، پہلے کھوہ، جیڑھے بزرگ ہوندے ہن، انہاں پتہ ہے نا کھوہ ہوندے ہن۔ جی ہاں، جی ہاں۔ کھوہ واہندے ہن۔ اچھا، کھوہ واہندا پیا ہووے، کھوہ دے وچ کتنیاں چیزاں ہوندیاں ہن؟ سسرے ہوندے ہن، ٹڈی وچ وڄا ہوندے ہن، کمیاں وچ وڄا ہوندے ہن، وڄا ہوندے ہن یا کائنا؟ ہے صحیح؟ اچھا، اے چیزاں ساریاں وڄا ہوندے ہن۔ ول اے پاݨی دے وچوں خوراک حاصل کریندے ہن تے پاݨی دے وچ انہاں دے پیٹ دی خرابی وی نکلدی ہے۔ ول کھوہ دا پاݨی حرام تاں کائنی، پیندے رہ ڳئے کائنا؟ پیندے رہ ڳئے۔ انہاں دے رہݨ نال کھوہ حرام نہیں تھیا۔ اے پاݨی دے وچ رہݨ والے ہن۔ ایویں عجائب والا سو، ایویں اوں ملک پاک دے اندر رہݨ والے جتنے ہن، جتنے لوگ ہن، کہیں کوں کم و بیش نہ آکھائے، انہاں دے رہݨ نال کوئی کم و بیش نہیں تھیندی۔ سبحان اللہ۔ اے فقراء دا طریقہ ہے۔ اے اساں وی نے، ٻاہر والی شے کھوہ اچ ونڄ پوے، حلال بھلا اوں پاک کرے نے یا کائنا، کنڈے ڳݨدیاں تے کھوہ ڄوئے نے، جوڑے سݙے نے، ول کھوہ کوں جو تل توڑی سکا وینے۔ بھئی اے کیا ہے؟ اے سئیں وچ کیڑی ونڄ پئی ہے، اے سئیں وچ ڳالھڑ ونڄ پئے، یعنی ٻاہر والی چیز آئی ہے، اوں نے آ کے حرام کیتے۔ اے ٻاہر والے اساں وینے ہیں تے اوں ملک دے وچ کنیاں ونڄ کرینے ہیں، اوں ملک سارا پاک ہے۔ سبحان اللہ۔ نبی دے پاک ہووݨ نال اے پاک ہے۔ اتھوں دا ول جیڑھے ویلے آکھو، آکھیا کرو مدینہ پاک، قرآن پاک، نبی پاک، اصحاب پاک، رسول وی پاک، جنہیں کوں رسول نے پاک کیتے، او وی پاک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے مسلک اپݨا اہل سنت رکھو اور ادب والے پاسے جتنا تھی سڳے ادب۔ ہݨ بس ٹائم نیڑے تھی ڳئے سئیں، بس ہݨ چھٹی گھندے ہیں دوستاں کنوں، جو ول او ہووے ول ٻئے ݙیہاڑے ول آوݨ دے رہوں، اتھے لڳݨ دے رہوں۔ آکھدن پیر جو ہے اے تک مکݨ دا کہݨا ہے تاں اݨ کھٹ ہے۔ اونویں ویسے اساں جݙݨ کوئی نہیں ونڄݨا ہووے تاں ول اساں تیاری کݙاہیں نہیں کریندے۔ اے کائنی ونڄوں بھئی تیاری کر کے، جیویں کوئی پڑھیا ہویا کر کے ویندے، ویسوں اساں او ڳالھ سݨیسوں، او ڳالھ سݨیسوں، او ڳالھ سݨیسوں، تیاری کر کے۔ اساں تیاری کݙاہیں نہیں کیتی۔ ماشاءاللہ۔ بس۔ ماشاءاللہ۔ اپݨے مرشد دا کرم ہے پیا، اساں 6 گھنٹے تک وی ٻول سڳدے۔ بس۔ اے ڳالھ ہے کہ ایویں تھوڑی تھوڑی ڳالھ جیویں جیویں وچ اجھاکا آ ویندے۔ اے تاں ہے، کیونکہ پکیاں ہویاں تاں نہیں ہوندیاں چیزاں۔ میرے مرشد پاک کوں کرم تھیندے آندا، اونویں اونویں لوگ اونویں ݙسیندے آندے۔ جیویں ریڈیو نہیں ہوندا، ریڈیو۔ ریڈیو ڄاݨدے؟ ہے جی؟ او جیڑھی ریڈیو اسٹیشن والی ڳالھ ہے، او سݨیندے، ٻئی نہیں سݨیندا۔ اساں جو آکھو ساری ڳالھ سݨا، او ایݙے توجہ نہیں کریندا، او ݙاہوں والی ڳالھ سݨیندے۔ ایویں ساݙا رابطہ اپݨے مرشد پاک نال ہے۔ اساں انہائیں والیاں ڳالھیں سݨیندے ہیں لوکیں کوں، جیڑھی اݙو ساکوں ملدی ہے تاں لوکیں کوں سݨیندے ہیں، جیڑھی اݙو نہ ملے تاں اساں سݨوا نہ۔ ہݨ اساں چھیکڑ تے ٻال کنوں اپݨی نفلی دی ہک سݨنی ہے تے نبی دی ذات پاک دی نفلی دی عظمت والی ڳالھ ہے، او کافی لکھی سے ٻال پڑھسی، اوندے بعد درود سلام دی محفل، بس چھٹی ٹائم۔ سوال۔ اکثر نعت شریف اڳلے ڄݨے پروگرام وچ میں ٻیٹھا ہم تے اوندے جو لفظ استعمال کیتے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے متعلق کہ آپ ڄمے، نعت دے وچ ڄمݨ دا لفظ استعمال کیتا۔ ڄمݨ دا لفظ استعمال نہیں کرݨا چاہیدا۔ جی۔ ایندی دلیل واسطے جتنا دلیلاں پچھو میں ݙے سڳداں۔ جی۔ رسول ظاہر ہے، رسول دی ذات پاک دا۔ پہلی ڳالھ اوہا کھڑی ہے کہ اللہ دی ذات پاک نے فرمایا، پہلے ہووݨ رسول دا ثابت ہے۔ اللہ فرمایا، میرے نبی، ݙٹھا ہوے او ویلا، الم تر کیف فعل ربک باصحاب الفیل، ݙٹھا ہوے تہاݙے رب نے، ݙٹھا ہوے کیکوں تھیندے، جݙاں نہ ہووے، رسول آکھݨ نال، میں کوئی ݙٹھا، میں کوئی ہم، میں کوئی ہم، میں کݙاں ݙٹھے؟ کوئی نہ۔ اللہ نے مخاطب کیتے، کیکوں مخاطب کیتے؟ اگر رسول کائنی تاں کیکوں مخاطب کیتے؟ اللہ نے مخاطب کیتے، الم تر کیف فعل ربک باصحاب الفیل، کیا ݙٹھا نہ ہوے اوں ویلے تہاݙے رب نے ہاتھی والے نال کیا سلوک کیتا؟ اے واقعہ پہلے دا ہے، آپ دی آمد توں پہلے دا واقعہ ہے۔ اللہ نے مخاطبت جو کیتی ہے، کیکوں کیتی ہے؟ رسول نال۔ اور رسول دی حدیث مبارک گواہ کھڑی، آپ نے فرمایا، کنت نبیا و آدم بین الماء والطین، اساں اوں ویلے نبی ہاسے، جݙاں نبی ہن بغیر وجود دے کائنی ہن پئے، لیکن اظہار تے اللہ قادر ہے، جیویں چاہے اوں اظہار کر سڳدے۔ ہݨ آدم علیہ السلام کوں جو ظاہر کیتا، ول اوں آدم علیہ السلام دی کھٻی پسلی کوں اماں حوا کوں ظاہر کیتا یا ڄمایا سے؟ تساں ݙسو۔ ظاہر کیتے۔ ول جیویں اتھوں ظاہر کر سڳدے تو اتھوں ہی ظاہر کر سڳدے۔ اے ظاہر کرݨ دے خدا اپݨے نبی دی ذات پاک دا اظہار ہے۔ آپ ظاہر ہیں، نور ظاہر تھیندے۔ اے بشریت دی تعریف ہے، ڄمݨ بشر دا کم ہے۔ اے بلب ٻلدا کھڑے۔ اے ٻلدا کھڑے، روشنی اے ظاہر تھی ڳئی ہے۔ روشنی ڄمی کائنی بلب وچوں، بلب وچوں ڄمسی وجود پاڑ کے۔ اساں ڄمے ہیں وجود چیر کے ڄمے ہیں۔ اے جیڑھا نور ہے، اے وجود اونویں ثابت کھڑا رہسی، ٻاہر ہی آ ویسی۔ اے نور دی کیفیت ہے، وجود کوں چیرݨا نہیں پوندا، وجود کوں پاڑݨا نہیں پوندا، بلکہ وجود اونویں صحیح سلامت کھڑا رہندے اور ٻاہر وی اظہار تھی ویندے۔ اتھوں معلوم تھیندے نور ظاہر تھیندے، نور ڄمدا نہیں۔ نور دا اظہار۔ 9 ربیع الاول آہدن کوئی، تے کوئی 12 ربیع الاول، تے کوئی 17 دا آہدن آپ دی ولادت۔ بس اے ڳالھ نہیں۔ ٻال برباد ہے۔ اے کلیاں ڳالھیں جیڑھے جیڑھے کوئی سوال پیدا تھیسی، لکھ کے ساݙے کول تشریف گھن آسی، تے مطمئنی والے انشاءاللہ جواب ݙیسوں۔ اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وآله. اپݨی ݙسیا نی، ݙسیا نی وے مزمل والی سرکار۔ لڳیاں چنڳیاں نی، چنڳیاں نی وے آپ نوں رلیاں۔ نفلی ݙسیا نی، ݙسیا نی وے مزمل والی سرکار۔ لڳیاں چنڳیاں نی، چنڳیاں نی وے آپ نوں رلیاں۔ آیاں نفلی پڑھݨ دے سانگے، دل وچ ہر دم شوق راہندے۔ آیاں نفلی پڑھݨ دے سانگے، دل وچ ہر دم شوق راہندے۔ کدی میں وی تھیواں مومن وانگے، مومن سب اے پڑھیا نی، پڑھیا نی وے لکھ لکھ وار۔ لڳیاں چنڳیاں نی، چنڳیاں نی وے آپ نوں رلیاں۔ نفلی پڑھیاں کل پیر فقیراں، کر گھال نفل کوں جوڑا تقدیراں۔ نفلی پڑھیاں کل پیر فقیراں، کر گھال نفل کوں جوڑا تقدیراں۔ پڑھ پڑھ نفلی دھواں تقصیراں، نظراں جھکیاں نی، جھکیاں نی وے کر کے دیدار۔ لڳیاں چنڳیاں نی، چنڳیاں نی وے آپ نوں رلیاں۔ نفلی ݙسیا نی، ݙسیا نی وے مزمل والی سرکار۔ جئیں نفلی پڑھݨ دا راز ݙسایا، خود پڑھ پڑھ نفلی نفع خوب کمایا۔ جئیں نفلی پڑھݨ دا راز ݙسایا، خود پڑھ پڑھ نفلی نفع خوب کمایا۔ بݨ ہادی مرشد اے سبق پڑھایا، بݨ ہادی مرشد اے سبق پڑھایا۔ اویسیاں نوں اے رچیاں نی، رچیاں نی وے بݨ کے خدمت گار۔ لڳیاں چنڳیاں نی، چنڳیاں نی وے آپ نوں رلیاں۔ نفلی ݙسیا نی، ݙسیا نی وے مزمل والی۔